الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب جامع الدعاء. هذا باب جامع الدعاء. باب جامع الدعاء دېگەن مۇزاپۇن مۇزاپ ئىلەي مۇبتىدائى مەھزۇپنىڭ خەبىرى بولىدۇ. خەبەر دېگەن پەش ئوقۇلىدۇ. بابۇ مۇزاپ بولىدۇ، جامىئىددۇئا مۇزاپۇن ئىلەي. يەنى جامى مۇزاپ، ئەددۇئائى مۇزاپۇن ئىلەي بولىدۇ. تەركىب مانا مۇشۇنداق بولىدۇ. ئىبارەتنى مۇشۇنداق ئوقۇيمىز. ئەمدى بۇ جامىئۇددۇئانىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەسلىدە بۇ شۇ سۈپەتنىڭكى ئۆزىنىڭكى مەۋسۇپىغا ئىزاپ قىلىنغانلىقى قاتارىدىن دەيدۇ. مەسىلەن، مەسجىدۇل جامى، جامىئۇل مەسجىد دەيدۇ. ئەسلىدە ئەل مەسجىدۇل جامىئۇ دېگەن گەپ. ئەل مەسجىدۇل جامىئۇ دېگەن جامى مەسچىتنىڭ سۈپىتى. ئانداق بولغاندىكىن سۈپەتنى مەۋسۇپ بولغان مەسچىتكە مۇشۇنداق ئىزاپ قىلىپ ئوقۇيدىغان ئەرەبلەرنىڭكى ئادىتىچۇ بار. مانا شۇ قاتاردىن بابۇ جامىئۇددۇئا دېگەن بابۇ ئەددۇئائىل جامىئى. بۇ بىر بابنىڭكى، بىر دۇئانىڭ بابىدۇركى، جەمئىي قىلغۇچىدى ئۇ دۇئا. يەنى جۇغلىغان، جامىئ دېگەن ئەنە ئىسىم پائىل، جەمەئە يەجمەئۇ جەمئەن پەھۇۋە جامىئۇن. دۇئا دېگەن گەپنى ئۇقتۇق ئالدىنقى دەرسىمىزدە. ئاندىن بولغاندىن كېيىن مۇشۇ دۇئاكى، ئۇ دۇئا جىق مەنىلەرنى، جىق مەنى مەقسەتلەرنى مانا جۇغلىغان، ئەمما ئۇنىڭكى مانا ئۇ لەپزىسى قىسقا، لەپزى قىسقا، مەنىسى ناھايىتى جىق. مۇشۇنداق دۇئالار بار، مانا مۇشۇ دۇئانىڭكى ئۈستىدىكى باب بۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇشۇنداق لەپزىسى قىسقا، مەنىسى بەك ئام بولغان بىر قانچە مانا دۇئالار بار. شۇ دۇئانىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ئوقۇغان ھەم ئۆگەتكەن ھەم ئاڭلىغان ساھابىلەرنىڭكى مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن تولۇقلانغان يەرگە، ما بابنىڭكى ئۆزىگە مانا ئەكەلگەن نېمىلەر بۇ؟ مانا باب. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ رىۋايەت قىلغان دۇئانى جۇغلانغان بىر نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىز كىتابۇ ئەسمائىللاھى تائالا دېگەن چوڭ بىر مەزمۇندىكى بىر كىتابنى ئوقۇۋاتىمىز، مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى. بۇنىڭكى تەھتىدە ئەمدى باب بار. بابتىن كېيىن ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇنىڭدا مانا پەسىل بولىدۇ. مانا بۇرۇنقى ئالىملارنىڭكى كىتاب يېزىش شەكلى بىر كىتاب بولىدۇ. يەنى كىتاب دېگەننى ھەممىمىز بىلىمىز. كىتاب ئەسلى جۇغلانغان بىر قانچە مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان بىر توم ياكى ئۇنىڭدىن كىچىك بولۇپ قالسا رىسالە دەپ ئاتىلىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ كىتاب دەيمىز. يەنى كىتابنىڭ ئىچىدە يەنە چوڭ بىر مەزمۇن بولىدۇ. بىر قانچە ئۇنىڭكى تەھتىدە تۈرلەر بار بولغان. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئادەت بويىچە بىر كىتاب دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، كىتابۇت تاھارەت، كىتابۇل ئىلمى، كىتابۇل ئىمان، كىتابۇت سالات، كىتابۇت زاكات، كىتابۇل پازائىل، كىتابۇ پەزائىل قۇرئان، كىتابۇ ئەسمائىل ھۇسنا دېگەندەك. بۇنىڭكى تەھتىدە ئاندىكى بىر نېمە بولىدۇ؟ بىر باب بولىدۇ. ئۇ تۈرنىڭكى، يەنى تۈرلەرنى ئۆز ئىچىگە ئالغاندىكى تۈرنىڭكى بىر بابى بولىدۇ. تۈردىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭكى بىر پارچىسى بولىدۇ. ئۇ پارچە نېمە دەيدۇ؟ ئۇنى كونا تىل بويىچە پەسىل دەيدۇ. يا پەسىل دېگەن گەپ، پەسىل دېگەن قىسىم ياكى بۆلۈم دېگەن ھازىرقى مەنىدە نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتىلىدۇ ئەمدى. ئەرەبچە بۇ گەپ. مەسىلەن، بىر پەسىل دېسەك، ھازىر ئەمدى باب دەپ ئۇنداق بۇرۇن كىتاب يېزىلسىمۇ، يا كىتابتا، مەسىلەن، قىسىم. ئۇنىڭدىن كېيىن بۆلۈم دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى يېزىلىدۇ. ئاندىن كېيىن مانا بابۇ جامىئۇددۇئا دېگەن ھازىرقى ما بۆلۈمنىڭكى ئۆزى، يەنى ما قىسىمنىڭكى ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغان لەپزى قىسقا، مەنىسى جىق بولغان بىر نەچچە نېمىلەر بار، ھەدىسلەر بار. مانا شۇنىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل، ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. ئەمدى بۇ يەردە بۇ بابنى قويۇشى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن لەپزى قىسقا، مەنىسى ناھايىتى جىق بولغان بولغاندىكىن، بىز ئاللاغا دۇئا قىلماقچى بولساق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ دەپ ئۆگەتكەن، ئۆزى ئوقۇغان مۇشۇ دۇئانى قىلساق، مانا بىزنىڭكى مۇشۇ تەلەپ قىلماقچى بولغان، ئېھتىياجىمىز بولغان دۇنيا ۋە ئاخىرەتتە، بۇ دۇنيادا ۋە ئاخىرەتتە ئېھتىياجىمىز بولغان، تەلىپىمىز بولغان، ئارزۇ بولغان ھەممىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى لەپزى قىسقا، مەنىسى جىق بولغان دۇئالىرىچۇ بۇ مۇجەسسەملەشكەن. ئانداق بولغاندىكىن سىز مەن دۇئا قىلىمەن دېمەكچى بولسىڭىز، ئەگەر ئەرەبچە بىلسىڭىز، بۇنى ئەرەبچىنى مانا ئوقۇپ، ئۇنىڭ مەنىسىنى چۈشىنىپ، ئەرەبچە بويىچە نېمە قىلىشىڭىز كېرەك؟ مانا دېيىشىڭىزچۇ كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەرەبچىچۇ بىلمەپتۇ، ئەرەبچە ياد ئالالماپتۇ، يا بىلەلمەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مەنىسىنى بىلىپ، يا كىتابلاردا ياكى بىرسىدىن ئاڭلاپ، مانا شۇ مەنىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى تىلىدا شۇ شەكىلدە دېسە، ئۇمۇچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئۆزىنىڭكى تىلىدا دېگەن ۋاقتىدىكى ئۆزىدە ئەينەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېلىقى دېگەن ھېلىقى سۆزىنىڭكى، دۇئانىڭكى مەنىسى ئەينەن دەپ بولۇش ئۇمۇ بىرچۇ سەل تەسرەك. ئېگىز-پەسكىچۇ قىلىپ قويۇشى مۇمكىن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىنى ئۆگىتىش جەھەتتە مانا مۇبەييىن ھوقۇقىنى بەرگەندىكىن ئاللا تائالا مانا قانداق دۇئا قىلىشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىلىدۇ. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭ ئېھتىياجىمىز بىلەن گۇناھىمىز مەغپىرەت قىلىشى، ھىدايەت قىلىشى، مانا، ھىدايەتنىڭ ئۆزى مۇستەھكەم تۇرۇشى، تېنىمىزنىڭ ساغلام بولۇشى، بالا-ۋاقىلىرىمىز ھەقىقىي، مانا، ساغلام بىر بالا بولۇشىنىڭكى ئۆزى، سالىھ بالا بولۇشى، كېسەل بولماسلىقىمىز، شەيتاننىڭ ۋەسۋەسىدىن ساقلاش، قەبرىنىڭ ئازابى، دوزاخنىڭ ئازابى، مانا، بەختسىز بولۇش دېگەندەك مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى بىر ئىنسانلارغا نېمە ناھايىتى مۇھىم. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىز دۇئا قىلماقچى بولساق، مانا مۇشۇ دۇئانىڭ ئىچىدە بىزگە ئېھتىياجىمىز بولسا ھەممىسىنى ياد ئالساق ياخشى، ھەممىنى ياد ئېلىشىمىز كېرەك. مانا مۇشۇنداق قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي دۇئا قىلىشنىڭ بىر شەكلى ۋە ئۇسۇلىنى نېمە قىلغان بولىمىز، ئۇ چاغدا بىلگەن بولىمىز ئەمدى. بىرىنچى پەسىل، ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدىكەن. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر دۇئا قىلدى، مانا مۇشۇ دۇئا بىلەن. مانا تۆۋەنكى مۇشۇ دۇئا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق دۇئا قىلىدىغان شۇ ئىش شۇ بارتى دەيدۇ. نېمە دەيتتى دېسە، مانا دۇئا شۇ. لەپزى قىسقا، مەنىسى ناھايىتى جىق. مانا بۇ دۇئانىڭ ئۆزى بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادىكى پۈتۈن ئىنسانلارغا مانا لازىم بولغان ھەممە دۇئانىڭ مەزمۇنى ئۆزىنىڭ مانا ئاساسىي جەھەتتىن نېمە قىلىنغان، مۇجەسسەملەشكەن. يەنى جۇلانغان. اللهم اغفر لي خطيئتي وجهلي وإسرافي في أمري وما أنت أعلم به مني. اللهم اغفر لي جدي وهزلي وخطئي وعمدي وكل ذلك عندي. اللهم اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أنت أعلم به مني. أنت المقدم وأنت المؤخر وأنت على كل شيء قدير دېگەن مانا مۇشۇ دۇئانى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا داۋاملىق مۇشۇ دۇئانى شۇ قىلىپ تۇرۇتتى دەيدۇ ئەمدى. بىز بۇنى داۋاملىق قىلىپ تۇرۇتتى دەپ مۇنداق دېيىشىمىز ئەمدى مۇشۇ ساھابە كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا داۋاملىق مۇشۇ دۇئانى شۇ قىلىتتى. ئەمدى يەنە بىر ساھابە دەيدۇ، ئەمدى ما دۇئانى قىلىتتى دەپ. ئەمدى ئۇ ساھابىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بىر يەردە تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر قانچە قېتىم ئاشۇ دۇئا قىلغانلىقىنى ئۇقۇپ، شۇڭا داۋاملىق مۇشۇنى قىلىتتى دەيدۇ. يەنە بىر ساھابە بولسا مۇشۇنداق قىلدى. يەنى بۇ دۇئانىڭكى ئۆزى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك، يەنى ئاشۇ ئاپتوماتىك ھالەتتە بىر باشنى ئوقۇش، مۇنداق ئوقۇپ كېتىدىغان ئۇنداق بىر شەكىل ئەمەس. ئەسلى دۇئا ئۇنداق بولمايدۇ. دۇئا دېگەن نېمە؟ ئاللانى چاقىرىش. ئاللانى چاقىرغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئادەم ئېھتىياجى بولىدۇ. بىز داۋاملىق، بىزنىڭكى ئاللاغا ئېھتىياجىمىز بار. ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. شۇنداق بولسىمۇ، ھەر بىر ئىنساننىڭ ھەر بىر ۋاقىت، ھەر بىر دەۋر، ھەر بىر زامان، ماكاندا مانا شۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئېھتىياج بولغان نەرسىچۇ بولىدۇ. مانا شۇنىڭغا قاراپ، شۇ دۇئانى ئەسلىچۇ شۇنداق قىلساق ناھايىتى نېمە بولىدۇ؟ ئۇ ياخشى بولىدۇ. ئەمما ھازىرقى دەۋرنىڭ كۆزىدە بىرلا نېمە قىلساق، تەسۋىنى سىرگەندەك باشنى ئوقۇپ ئاخىرى قىلساق، ئۇمۇ بولىدۇ. ئەمما بۇ يەردە ئۇ دۇئانىڭ ئۆزى، مانا شەرتلىرى بار مەقبۇل بولىدىغان. شۇ دۇئانىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەم ئاغزى چىقىشى بىلەن بىللە، قەلبىدە رەسمىي خۇشۇ بولۇشى، ئاشۇ مەزمۇنغا رەسمىي ئېھتىياج يوق، مەن قىلالمىدىم دېگەن ئاشۇ تۇيغۇ بىلەن، مەن سىلىنىڭ قۇللىرى، سىلى بولسا قاھار بولغان زات، ئالىم، قادىر بولغان زات دېگەن ما تۇيغۇ بىلەن بىرلەشتۈرۈپ، ئاندىن كېيىن بۇ دۇئانىڭكى ئۆزى دېسە، ئۇ چاغدا ھەم قەلبتىن، ھەم ئاغزىدىن، مانا پۈتكۈل ۋۇجۇدىدىن ئاللاغا ئىلتىجا قىلىپ دېگەن بولىدۇ. ئۇ چاغدا دۇئا مەقبۇل بولىدۇ. ئەمما ئۇ دۇئانىڭكى ئۆزى بۇ يەردە ئېھتىياجىمۇ يوق. ئەمدى غارىت ئوقۇسا، ئۇ توغرا، ئۇنىڭ ساۋاب بولىدۇ. ۋە ئۇنىدا ئەگەر بۇ، ئاللا قوبۇل قىلىپ قالغان بولسا، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھازىر دەرھال بولمىسا، ئەنە كېيىن بولىدۇ، كېيىن بولمىسا، بۇ دۇنيادا بولمىسا، ئۆلگەندىن كېيىن بولىدۇ. ئۇنىڭدا نېمە يوق؟ ئۇنىڭدا شەكچۇ يوق. ئەسلى دۇئانىڭ شەكلى مۇشۇنداق بولۇشى كېرەك. ئەمدى بۇ دۇئانىڭ مەنىسى، ئى ئاللا، مەن ئۈچۈن مېنىڭ خاتالىقىمنى كەچۈرسىلە. يەنى ئىغپىر دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىدا غەپەرە يەغپىرۇ غۇفران دېگەن مەزمۇندا توختالدۇق. ئى ئاللا، مېنىڭ خاتالىقىمنى ياپسىلا. غىپار. مېنىڭ خاتالىقىمنى يېپىپ، يوقچۇ قىلىپ ئۆچۈرسىلە. چۈنكى خاتالىق ئىنساندا بولىدۇ ئەمدى. مەن پېرىشتە دېگەن ھېچقانداق بىر ئادەمچۇ بولمايدۇ مېنى. ۋە مېنىڭكى جاھىللىقىمنى نېمە قىلسىلا، كەچۈرسىلە. يەنى بىلىمسىزلىك. مەن بىر نەرسە بىلمەي، ئاشۇنداق بىلمىگەن نەرسىنىڭ ئۈستىدە گەپ قىلىپ قالىدىغان، بىلمەي تۇرۇپ بىر ئىشنى قىلىپ قالىدىغان، بىلمەي تۇرۇپ بىر ئىشنىڭ ئۈستىدە ھۆكۈم قىلىپ پەتىۋا بېرىدىغان ھازىرقى دەۋردەك. مانا مۇشۇنداق جاھالەتتىن ئىبارەت بولغان، ئىنسانغا دۈشمەن بولغان بۇ جاھالەت، نادانلىق، مانا مۇشۇنداق ئىش بولدى. بۇ ئىشنى قىلىپ قالغان بولسام، ئەگەر مېنىڭ خاتالىقىمنى نېمە قىلسا، مۇشۇنداق ئىشتا بىر جاھىللىق قىلىپ قالغان بولسا، بۇنى ئەپۇ قىلسىلا. يەنە شۇنىڭدەك مېنىڭكى ئىسراپ قىلىشىمنى مېنىڭ ئىشىمدا، مېنىڭكى ھاياتىي ئىشىمدا مېنىڭكى ئىسراپ قىلىدىغان، يەنى ھەر ئىشنى ئۆز جايىدا، ئۆز لايىقىدا مۇۋاپىق بىر شەكىلدە قىلماي، ئۇنى ئوشۇرۇپ، يا ئۇنى ما يەرگە ئاياق قىلىپ قويغان بۇ ئىسراپ بولىدۇ يەنى. ئىسراپ دېگەن نېمە؟ ئىسراپ دېگەن گەپنىڭ ئۆزى ھەر نەرسىنى ئۆز جايىدا قويۇپ، شۇ بويىچە مۇئامىلە قىلىش. مانا مۆمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى ھەر ئىشنىڭكى ئۆزىدە قۇرئانى كەرىم نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىپ، مانا ھاياتىنىڭ ئۆزى تولۇق بىر شەكىلدە شۇنداقچۇ قىلىش. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەن مۆمىن مۇسۇلمان دەپ خاتا ئىشنى قىپتۇ، مانا ھارام ئىشنى قىلىپ قويۇپتۇ، زىنا قىپتۇ، ئوغرىلىق، يالغانچىلىق، ئالدامچىلىق قىپتۇ، قىزىل كۆزلۈك قىپتۇ. بۇ مۆمىنغا لايىقچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا ئىنسان نېمە قىلغان بولدى؟ ئۆزىنىڭكى ئۆمرىنى بىكارچە زايا قىلىۋاتقان بولدى. زايا قىلىپ، بۇنىڭ قارشىلىقىدا ئاندىن كېيىن بۇ دۇنيادا ياكى ئۇ دۇنيادا نېمە بولىدۇ؟ ئۇ ھېلەك بولىدۇ. بۇ نېمە بولغان بولدى؟ ئىسراپ بولغان بولدى يەنى. پايدىسى يوق، يەنى زىيان ئېلىپ كېلىدىغان نەرسە. وما أنت أعلم به مني. ۋە ئانداق بىر گۇناھنى، مادىن مۇراد ئەمدى گۇناھ، ئانداق بىر گۇناھنىكى سەن شۇ گۇناھنى مەندىن بەك بىلگۈچى. مەندىن سەن بەك بىلىدىغان بىر گۇناھ بار. شۇ گۇناھنىڭ يۈزىنى مەن ئۈچۈن نېمە قىلغىن؟ كۆچۈرگىن. ئى ئاللا، مەغپىرەت قىلسىلە مەن ئۈچۈن مېنىڭكى جىددىي ئىشلىرىمنى. مېنىڭكى جىددىي ئىشلىرىم بار. مەسىلەن، ئېلىم-سېتىم، مەسىلەن، ئالدىم، تەگدىم، مانا ساتتىم، مەسىلەن، سېتىۋالدىم دەيدىغان ئىنسانلارنىڭكى ھاياتىدا جىددىي ئىش، چاقچاق ئەمەس. مېنىڭ ماڭىدىغان، ئۇ قىلىدىغان بىر ئىشلارنىڭ جىددىي ئىشلار بار. شۇ جىددىي ئىشلارنىڭكى ئۆزىدە خاتا بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، بۇنى نېمە قىلسا، كۆچۈرسە ۋە شۇنىڭدەك مانا چاقچاق. چاقچاققا ئارىلىپ قالغان، چاقچاق قىلىنغان نېمىلەر بار؟ جىددىي ئەمەس، ھېچنېمە بولمايدۇ دەپ مۇنداق ئوينىشىپ، ياكى بولمايدۇ ئىسلام دىنىنىڭ شوئارى. ئىسلام دىنى شۇنداق، ھەقىقىي سالىھ مۇئمىن، مۇئمىن ئەر-ئاياللارنىڭكى مۇشۇنداق قىياپەتلىرى ۋە ھاكازا دەيدىغان چاقچاق قىلدىم دەپ مەسخىرە قىلىپ قويىدىغان. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر خاتا ئىش بولىدۇ. مۇشۇنداق ئىشلارنى ماڭا نېمە قىلسا، بۇنداق ئىش بولۇپ قالسا مېنى شۇ كۆچۈرسىلە. ۋە مېنىڭ خاتالىقىمنى كۆچۈرسە، ۋە مېنىڭ قەستەن قىلغان ئىشىمنى نېمە قىلسا، قەستەن ئۇقۇپ تۇرۇپ قىلىپ قالغان ئاشۇنداق خاتا ئىش بولغان بولسا، بۇنى كۆچۈرسىلە. وكل ذلك عندي. مېنىڭ مۇشۇنىڭكى ھەممىسى مەندە بار، يا ئاللا، دەيدۇ. مانا بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ گەپنىچۇ ئۆزىچە نېمە قىلىۋاتىدۇ؟ دەۋاتىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى گۇناھسىنىڭكى ئۆزىنى نېمە قىلغان ئاللا تائالا ۋە ئىلگەركى، كېيىنكى گۇناھنىڭ ھەممىنى نېمە قىلدى؟ ئاللا ئەپۇ قىلدى دېگەن ئايەت بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇناھدىن مەسۇم. بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۆزىنىڭكى مۇشۇ، ئۆزىنى بۇ، يەنى ناھايىتى كەمتەر، ئۆزىنىڭ نەپسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ، ئۇ يەردە مۇشۇنداق سۇندۇرۇپ، مەن ئۇنداق گۇناھدىن خالىي بولۇپ، مەسۇم بولساممۇ، مەن ئۇنداق بىر ئىشتىن ھەرقانچە بولسا نېمە ئەمەس، ئۇ خالىي ئەمەس. شۇڭا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇنداق مۇقەررەب پەيغەمبەرلەرنىڭكى مۇشۇنداق بەزى بىر، مەسىلەن، مۇباھ ياكى مۇستەھەب بولغان چاغلىق ئىش، مانا نورمال ئادەمنىڭكى قارىغان ۋاقتىمىزدا ئۇ ئەڭ چوڭ بىر ئىش بولغان بولىدۇ. يەنى شۇنى دېمەكچى دەپ، مەن مۇشۇنىچۇ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئۈممىتىگە نېمە قىلىش؟ تەلىم بېرىش. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دۇئا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسان. ئىنسان بولسىمۇ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا گۇناھى كەبىر ۋە سەغىرلاردىن، يەنى ئۆلىمالىرىمىز كۆپنىڭ دېيىشىچە، بۇنىڭدىن نېمە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسۇم. شۇنداق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئۆزىنىڭكى ئىنسانلىقىنى، ئۆزىنىڭكى ئاجىزلىقىنى، بەندە ئىكەنلىكىنى ئاللانىڭ ئالدىدا ئىسپاتلاش ئۈچۈن، مانا مۇشۇنداق دۇئانى قىلدى ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى ئۈممىتىگە مانا تەلىم بېرىش، ئۆگىتىش يۈزىسىدىن دۇئانى مۇنداق قىلىڭلار، مانا مۇشۇنداق قىلىڭلار دەپ ئۆگىتىش ئۈچۈن مۇشۇ دۇئانى قىلدى دەيمىز ئەمدى. ئى ئاللا، ماڭا، مەن ئۈچۈن مېنى مەغپىرەت قىلسا، ئاندا بىر گۇناھنى مەن نېمە قىلدىم؟ ئىلگىرى قىلدىم. يەنى مەن بۇرۇن قىلىپ قالغان، يەنى ئىسلام دىنىدىن كىرىشتىن بۇرۇن، يا ئىسلام دىنىدىن كېيىن، مەسىلەن، ئۇنداق بولمىسىمۇ، مەسىلەن، ئاتا-ئانىمىز مۇسۇلمان بولۇپ تۇغۇلساقمۇ، مەن ئىلگىرى قىلغان، يەنى مەن ھازىرقى مۇشۇ ۋاقتىمدا بۇرۇن قىلىپ قالغان مەيلى چوڭ-كىچىك گۇناھنىڭ نېمىسى قىلسا، ئۇنى كەچۈرسىلە. ۋە ئاندا بىر گۇناھنىكى مەن ئۇنى نېمە قىلدىم؟ كېيىن قىلدىم. يەنى مۇشۇ كېيىن قىلدىمكى، يەنى بۇرۇن قىلغان گۇناھدىن كېيىن. يا بولمايدۇ، ھازىرقى بۇنىڭدىكى كېيىن قىلماقچى بولغان گۇناھنىڭ ئۆزىنى، ئۇنى نېمە قىلىۋاتسىلا، كەچۈرۈۋاتسىلا. ۋە يەنە ئاندا بىر گۇناھنىكى مەن نېمە قىلدىم، ئۇنى يوشۇرۇن قىلدىم ۋە مەخپىي قىلدىم. مەن يوشۇرۇن، خەق كۆرمەيدۇ دەپ، مەن ئايرىم بىر يەردە قىلىۋالغان گۇناھلىرىم بار. ۋە شۇنىڭدەك ئوچۇق ئاشكارا خەقنىڭكى ئوتتۇرىسىدا، خەق ھەممە ئادەم بىلىپ تۇرغان بىر گۇناھ بار. ئۇنى نېمە قىلسا، كەچۈرسىلە. ۋە ئاندا بىر گۇناھنىكى سىلەر ئۇنى مەندىن نېمە قىلىلا، بەكچۇ بىلىلا. سىلى بەك بىلىلا. ئاندا بولغاندىكىن بۇ گۇناھنى نېمە قىلسا، كەچۈرسىلە. سىلى بولسا مۇقەددىم. سىلى بولسا مانا ئىلگىرى قىلغۇچى. ھەر قانداق بىر نەرسىنى، يەنە بىر نەرسىنى ئىلگىرى قىلغان، مەن ما نەرسە، ما نەرسە ئىلگىرى، ما نەرسە ئىلگىرى دېگەن گەپنىڭ ئۆزى پەقەت سىلىلا قىلىلا. ئۇ ھېچقانداق بىر ئادەمنىڭ قولىدىن چۈشۈپ كەلمەيدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئاكىسى، ئىنىسى، ئاچىسى، سىڭلىسى بولغان بولسا، بۇ يەردە بۇ قوپ، بۇ ئىنىسى قوپۇپ، مەن ما ئاكامنى بۇرۇن مەن دۇنياغا كېلىۋالاي دېيەلمەيدۇ. بۇ دېيەلمەيدۇ. ھەممىمىزگە مەلۇم، بۇنىڭ كۈچى يەتمەيدۇ. مانا بۇ ئىشلارنى سىلىچۇ قىلىلا. ئانىدىن ئىلگىرى ماۋۇ، مانىدىن ئىلگىرى مانى قىلىلا. ۋە ئەنتەل مۇئەخخىر. ۋە سىلەر دۇنيادىكى كېيىن كېلىۋاتقان، كېيىن بولۇۋاتقان ئىشلارنىڭكى ئۆزىنى سىلى كېيىن نېمە قىلغۇچى؟ قىلغۇچى. يەنى كېيىن ۋۇجۇدقىچۇ ئەكىشى، ئەكىرگۈچى بولغانچۇ زات دەيدۇ. ۋە سىلى بولسا ھەر قانداق بىر شەيئىگە كۈچ يەتكۈچى بولغان نېمە ئۇ؟ زات. دەپ مانا بۇ دۇئانىڭكى ئۇيغۇرچە مانا مەنىسىچۇ مۇشۇ. مانا مۇشۇ دۇئانى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا داۋاملىقچۇ قىلىتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا مۇشۇ دۇئاغا قارىساق، لەپزى قىسقا. مانا مۇشۇنى ئويلىساق، بۇنىڭكى مەنىسى ناھايىتى جىق. يەنى ئاساسەن بىر مۇئمىن مۇسۇلمانغا بولغان ئېھتىياجغا ئاساسەن دۇئانىڭ ھەممىسى مۇشۇنىڭ ئىچىدە مۇجەسسەملەشكەن. مانا بۇ. شۇڭا بۇنى نېمە دەيمىز ئۇ؟ جامىئۇد دۇئا دەيمىز. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، بېيتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى. يەنى ئەبۇ ھۇرەيرە ما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما قىلغان دۇئانى ئاڭلاپتۇ. ئايەدە ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئا دۇئانى داۋاملىق قىلغانلىقىنى ئۇ زات ئاڭلاپتۇ. مانا دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، ئىسلاھ قىلىپ بەرسىلە مەن ئۈچۈن، ياخشى قىلىپ بەرسىلە، ئوبدان قىلىپ بەرسىلە مېنىڭ دىنىمنى. كى ئۇ دىنىم مېنىڭ ئىشىمنىڭكى نېمىسى ئىدى، ئىسمىتى ئىدى. يەنى مېنىڭ دىنىم، مېنىڭكى ئىشلىرىم بار، مېنىڭ ھاياتىم تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچىگە ئارىلىقتا بولغان، مېنىڭ پۈتۈن ئىشلىرىمنىڭكى ھەممىسىنى مېنىڭ دىنىم نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ. ئىسمەت دېگەن نېمە؟ ھىپس. مېنىڭكى ئىشىمنى ساقلايدىغان نەرسە نېمە؟ بىر ئىنساننى مانا ساقلايدىغان، بىردىنبىر ساقلايدىغان نېمە؟ ئىسلام دىن. بۇ دىن نېمە قىلىدۇ؟ قوغدايدۇ، دىن ساقلايدۇ. بىر ئادەمنىڭ جېنىنى ساقلايدۇ، مانا ئوغرى، مېلىنى ساقلايدۇ، ئەقلىنى ساقلايدۇ، دىنىنى ساقلايدۇ. مانا ئۇ ئادەمنىڭ ئابرۇي، ئىناۋىتىنى نېمە ساقلايدۇ؟ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ ئىلاھىي نىزام ساقلايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ دىن بىز ئۈچۈن نېمە ئۇ؟ بەك مۇھىم. ئانداق بولغاندىن كېيىن بۇ دىنىمنى ماڭا نېمە قىلىپ بەرسە، داۋاملىقچۇ ياخشىلىق، داۋاملىق دىننىڭ ئۈستىدە تۇرىدىغان مۇنداق بىر ئىشنىچۇ قىلىپ بەرسە، ئى ئاللا، دەيدۇ ئەمدى. ۋەينا ئىسلاھ قىلىپ بەرسە، يەنى ياخشىلىق قىلىپ بەرسە، ئوبدان قىلىپ بەرسە، مەن ئۈچۈن مېنىڭ دۇنيايىمنى، مەن ياشاۋاتقان مۇشۇ دۇنيانى كى، ئۇنى ياخشى قىلىپ بەرسەك، ئۇ دۇنيا قانداق دۇنيا؟ ئانداق دۇنياكى، مەن ئۇ دۇنيانىڭكى ئىچىدە مېنىڭكى تىرىكچىلىكىم بار. مەن مۇشۇ دۇنيادا ھايات كۆچۈپ تىرىكچىلىك قىلىمەن. مېنىڭكى بۇ ھاياتىمنىڭكى، يەنى تىرىكچىلىكىمنىڭكى ئاساسىي ئورنى ما دۇنيا. ئانداق بولغاندىكىن بۇ دۇنيانىڭ ئىشىنىمۇ ماڭا نېمە قىلىپ بەرسە، ناھايىتى ئوبدان قىلىپ بەرسە، ھالالدىن قىلىدىغان، ھالالدىن يەيدىغان، ھارامنى قىلمايدىغان، مەن ئىشنىڭكى ئاسىنى، ئوبدىنى، گۈزەلنى، مەن بۇنىچۇ قىلىپ بەرسە، يا ئاللا، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما دۇئانىڭ ئۆزىدە بىر تەرەپتىن ئاخىرەتنى قىلسا، يەنە بىر تەرەپتىن نېمە قىلدى؟ دۇنيانى ياخشىلاپ بېرىش، بۇنىچۇ قىلدى. مېنى ئىسلاھ قىلىپ ياخشىلاپ بەرسە مەن ئۈچۈن، مېنىڭكى ئاخىرەتلىك ئىشىمنىكى. ئۇ ئاخىرەتلىكتە مېنىڭ نېمەم بار؟ مېنىڭ قايتىشىم بار. مەن ئۆلگەندىن كېيىن مېنى قايتىدىغان، مەن بۇ ھاياتتىن، ما دۇنيادا قايتىدىغان يەنە بىر يېرىم بار، يەنى ئۇ قاۋۇ ئاخىرەت. مېنى ئاخىرەتلىك ئىشىمنى ناھايىتى ئوبدان قىلىپ بەرسىكى، قەبرە ئازابى بولمىسۇن ماڭا. ئۇنىڭدىن ساقلىسا، مېنى مەھشەرگاھتىكى بولغان ئازاب ئوقۇبەت، شۇنداق ئۇسسۇزلۇق، شۇنداق ئاچ، مۇشۇنداق ۋەيران بولۇشلۇق، ئۇنى ساقلىسىلا، دوزاختىن نېمە قىلسا، ساقلىسىلا دەيدۇ. ۋە قىلسىلا يا ئاللا، مېنىڭ ھاياتنى، مېنىڭ ھاياتىمنى مەن ئۈچۈن ھەر قانداق بىر ياخشى ئىشتا ئۇنى ئۈچۈن زىيادە قىلىپ بەرسە. يەنى مېنىڭكى ھاياتىم ھەر قانداق بىر ياخشى ئىش بولغان بولسا، ئۆمرۈمنى ئۇزارتىپ بەرسە. يا بولمايدۇ، مېنىڭ ھاياتىمنى، مەن ھەر قانداق بىر ياخشى ئىشنىڭكى ئۆزىدە، مېنى بىرنى قىلسا 10، 10نى قىلسا 100، 100نى قىلسا 10 مىڭنى قىلىدىغان مۇشۇنداق بىر ئىشقا سىلەر، ئى ئاللا، مۇۋەپپەقچۇ قىلىپ بەرسىلە، دەيدۇ. ۋە قىلسىلا، ئى ئاللا، مەن ئۆلۈمنى مەن ئۈچۈن نېمە قىلسا، راھەت قىلسا. راھەت. مەن ئۆلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى ماڭا نېمە قىلىپ بەرسە، راھەت قىلىپ بەرسە، ھەر قانداق يامان ئىشتىن. مانا ھەر قانداق بىر يامان ئىش كەلگەن بولسا، مەسىلەن، شىرك، مەسىلەن، گۇناھ، مەسىيەت، ھارام. مانا مۇشۇ ئىشلار نېمە ئۇ؟ يامان ئىش. مانا مۇشۇ يامان ئىشنىڭكى قارشىلىقى كەلگەن جاپا، مۇشەققەت، ئۇ ئاپىرىپ ئادەمنى ئۆلۈمگە ئاپىرىدىغان ئىش بولسۇن، بۇ ئۆلۈم شۇنىڭكى قارشىلىقىدا ئۆلۈپ كەتكەن بولسا، راھەت ئۆلۈپ كەتتىم دەيدىغان، پىسەنت قىلمايدىغان مۇنداق بىر تۇيغۇنى ماڭىچۇ بەرسىلە دەيدۇ. بۇ ئەڭ چوڭ نېمە ئۇ؟ نېمەت. ئەڭ چوڭ نېمەت. چۈنكى بىز ئىنسان مانا بۇ دۇنياغا كەلگەندىكى دۇنيانىڭكى ئۆزى بۇ ھاياتلا ئەمەس. بۇ ھايات ئۆتكۈنچى. بىزنىڭكى ھەقىقىي ھاياتىمىز قايسى ھايات؟ ئۇ دۇنيانىڭ ھاياتى. ئانداق بولغاندىكىن شۇ دۇنيانى دەپ ما دۇنيادا ئۇنىڭكى قارشىلىقىدا ھەر قانداق بىر بالايىئاپەت، مۇسىبەت، قىيىنچىلىق ۋە شۇنىڭدەك ئادەم چىدىمىغۇسىزى، مەسىلەن، بىزگە كېلىپ قالدى مانا. شۇنداق قىلىپ كەلسىمۇ، مۇشۇ جەرياندا ئەمەلگە ئاشۇرىمەن دەپ شۇ يولدا پىداكار، ئاشۇنداق ھەرىكەت قىلىپ ئۆلۈپ كېتىشتىن ئىبارەت بولغان شاھادەتنى ماڭا راھەت، ھېچقانداق ئالدىدا بۇنداق قىلمايدىغان، كۆزگە ئىلمايدىغان بۇ يولدا ئۆلۈشنى ھەم ئۇنىڭ ئۈستىگە بەك راھەتلىنىپ، ناھايىتى ھۇزۇر، ھالاۋەت ئالىدىغان بىر خىل خۇي، بىر خىل مىجەزچۇ قىلىپ بەرسىلە دەيدۇ. مانا بىزدە، مانا مۇشۇ ئىش، يەنى مۇشۇ دۇئانى قىلىپ تۇرغان بولساق، بىزدە ئەمدى شۇنداق ئىشچۇ بولىتى، شۇنىڭ بىلەن ھەممە نەرسىمىزچۇ بولىتى. بىزدە بۇ تۇيغۇ بولمىغاندىكىن قانداق بولىدۇ؟ بىز مۇشۇ دۇنيادا ئۆلمىسەم بولدى. ما ھايات ياشاپ، ھەممە نەرسە مېنىڭكى مۇشۇ ھاياتىمدا بولسا بولدى. مېنىڭ قولۇمدا بولسا بولدى دەپ، ئاندىكى بۇنىڭدا ھايات ياشىسا، ياشىسام بولدى. مۇشۇنى دېگەندىكى ئۇ ئادەم ئۆلگۈسى كەلمەي، ئۆلۈشى شۇنداق تۈگەپ كەتتى دەپ، ئەمدى ئىككىنچى تىرىلمەيدۇ دەپ، كۇپۇرنىڭ ئېتىقادىغا ئاساسەن شۇنىڭغا ئوخشاپ قالغان بىر ئىش بولۇپ قالغاندىكىن شۇ ئىشچۇ بولمايۋاتىدۇ. ئەگەر مېنىڭ ھاياتىم بار، ئۆتكۈنچى ھايات، ئانداق بولغاندىكىن بۇنىڭكى بارىدىغان جايىم دۇنيا. ئۇنداق بولغاندىكىن شۇ دۇنيادا ئايەردە بەخت-سائادەت تۇرمۇش، ئايەردە جەننەتكە ئېرىشىش ئۈچۈن ما دۇنيادا ئىش لازىم. ئىش بولۇش ئۈچۈن مېنىڭكى ئىبادىتىمنى خاتىرجەم قىلالايدىغان، مېنى ياخشى-يامان ئىشنى ئوبدان قىلالايدىغان، ياخشى-يامان ئىشنى يانالايدىغان، بۇنى كاپالەت قىلىدىغان دۆلەت ۋە جامائەت بولۇشۇم كېرەك، بۇنى بەرپا قىلىشىم كېرەك دېگەن، مەن مۇشۇ تۇيغۇدا ئاندىكى بۇ ھەرىكەت ئېلىپ بارغان بولساق، شۇنداق بىر تۇيغۇدا بولغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىمىز، مەن بىر ئۆلگۈچە شۇ ئاڭدا چۈشەنگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەھۋالىمىز ئۇنداقچۇ بولمايتتى. مانا مۇشۇ ئۆلۈمدىن ئىبارەت بولغان نەرسە بەك ياخشى كۆرۈپ، بەك سەت كۆرۈپ كېتىپ، ناھايىتى ئۆلگۈسى كەلمەي، ھەممە ئادەمنى قوپۇپ، مەن ئۆلمىسەم، مېنىڭ ھاياتىم بولسا دېگەنلىكى ئۈچۈن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە، مەن ئاخىرقى زاماندا بولغان كاپىرلارنىڭكى مۇشۇ سىلىگە، مۇشۇ يەنى ئۇششاقلىق، يەنى غاشارەتلەرنىڭكى ئاشۇ قاچىغا ئاشۇ ئېتىلىپ كەلگەندە كاپىرلار مۇشۇنداق كېلىدۇ دېگەن مەزمۇندا ھەدىسى بار. نېمە ئىش بولدى يا رەسۇلاللا دېگەن ۋاقتىمىزدا، سىلى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلۈشنى ئەمەس، ھايات قېلىشنى، مۇشۇ ھاياتى دۇنيانى مانا ياخشى كۆرگەنلىك سەۋەبىدىن سىلىگە مۇشتاق بولىدۇ دېگەن. مانا ھازىر ھەممە ئادەم مۆمىن مۇسۇلمان دەيدۇ. مانا بۇ يولدا كەلگەن جاپا مۇشەققەتتىن قورقىدۇ. شۇ كۈن يولدا كەلگەن، شۇ يولدا بولىدىغان ئۆلۈمدىن قورقىدۇ. ۋاھالەنكى، بۇ ئۆلۈم ئۆزى مېنىڭ جەننەتكە كىرىدىغان بىر دەرۋازام. بۇ قالقان، مۇشۇ قالقاننى ئاتسام، ئاندىن كېيىن مەن جەننەتكە كىرىمەن دەيدىغان بىر تۇيغۇ بولمىغاندىكىن، مەن مۇشۇ دۇنيادا ياشىسام، مۇشۇ دۇنيادا بولسام بولدى دېگەنلىكى ئۈچۈن، شۇڭا بىزنىڭكى ھالىمىز مەن مۇشۇ ئېچىنىشقا ھالىغا قېلىپ قالغان گەپ. مانا بۇ يولدا بولغان، ھەق يولغا قانداق جېنىم پىدا، مەن بۇنى ئۆزۈم قۇربان قىلىمەن، پۈتكۈل ۋۇجۇدۇمنى دەپ، ياش بولامدۇ، قېرى بولامدۇ، كىچىك چوڭ، ئەر ئايال بولامدۇ، ھەممىسى شۇ تويغا بولغان بولسا، ئۆزىمىزنىڭكى جايىنى مۇستەقىل ھالەتتە ساقلاپ، مانا ئىبادەتنى جايىدا قىلالايدىغان، جەننەتكە مانا كېلىدىغان سەۋەب، كىرىدىغان سەۋەب بولغان ئەمەلنى قىلالايدىغان ھالەتكە كېلىتتۇق. ھازىر قانداق بولدۇق؟ خىتاي كاپىر بىزنى، سەن ئۇ دۇنيادىمۇ بىز بىلەن بىللە دوزاختا بولىسەن دەۋاتىدۇ. دىنغا ئۆچ، دىننى توسسەنە، ھەممىنى دىننى پۈتۈن نېمىنى شۇ قىلىۋاتىدۇ. بۇ نېمە دېمەك؟ ما دۇنيادىغۇ بىز بىلەن ئوخشاش بولىسەن. دۇنيادىمۇ دوزاخقا كىرىمىز ئەمدى. ئۇنداق دېمەيدىغۇ ئەمدى. يەنى بىز ئوخشاش بولۇپ، سەن ما دوزاخ بىللە كىرىمىز سېنى دەپ ئاچ سېنىڭكى ما دۇنيادىكى ما ئىشىڭنى مۇستەملىكە قىلغاندىن باشقا، دۇنيادىكى بولغان ھاياتىڭ مەن مۇستەملىكە قىلىپ، مېنىڭ تەننى دوزاخ بىللە كۆيىمىز دەۋاتىدۇ ئەمدى. شۇ ھالەتتە بولۇپ كەتتۇق ئەمدى. نېمە ئۈچۈن؟ ئۆلۈشنى سەت كۆرگەنلىكىمىز، جاپانى. جاپانى ياخشى سەت كۆرگەنلىكىمىز ئۈچۈن. راھەتنى ھەممە ئادەم ئۇنىچۇ، ھەممە ئادەم مەن راھەت تاپسام، باشقا ئادەم جاپا تارتسا، مەن شۇنداق قىلسام دېگەنلىكى ئۈچۈن مۇشۇنداق بولۇۋاتقان گەپ. ئەگەر مۇشۇنداق تۇيغۇغا ئىگە بولغان ھېچ بولمىدى دەيلى، 100 ئادەم بولسا، 35 مىليون ئادەمنىڭ ئىچىدىن 100 ئادەم چىقسا ئەڭ ئاز، جەزمەن بىر ئىش بولىدۇ. بۇندا چاتاق يوق. بۇ يەردە سان ھېساب ئەمەس. جەزمەن سەۋىيە، ساپالىق مۇشۇ شەكىلدىكى ئىنسان لازىم. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. شۇنىڭدا بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى دەيتتى. يا ئاللا، اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى دېگەن مۇشۇ دۇئانى شۇ داۋاملىق ئوقۇيتتى دەيدۇ. بۇمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسىدۇ؟ جامى دۇئانىڭ قاتارىدىن. ناھايىتى لەپزى قىسقا، مەنىسى جىق. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن ھىدايەتنى سورايمەن. بۇ ھىدايەت سورايمەن دېدى. بۇ لەپزى قىسقا، ئەمما بۇ ھىدايەت نېمە؟ يەنى توغرا يولنى سورايمەن. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى توغرا يولدا تۇراتتى. بىز ئەلھەمدۇلىللا توغرا يولنىڭ ھىدايەت ئۈستىدە. يەنە بۇنى نېمىشقا دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توغرا يولنىڭ ئۈستىدە. دېگىنى بۇ يەردە، يەنى توغرا يولنى ھازىر تاپتىم، توغرا يولنىڭ ئۈستىدە، ھىدايەتنىڭ ئۈستىدە، يا ئاللا، مۇستەھكەم بولۇشىنى، داۋاملاشتۇرۇشىنى نېمە قىلىمەن؟ سورايمەن دېگەن گەپ. يەنە تەقۋالىقنى سورايمەن. ئەمدى ئۆزى تەقۋا، مۇتتەقى. ئەمدى شۇ تەقۋا، مۇتتەقىلىق داۋاملىق شۇنىڭ ئۈستىدە تۇرىدىغان، مۇستەھكەم تۇرىدىغان، ھەرگىز قايمايدىغان بىر خىل تەقۋالىقنى شۇنىڭ ئۈستىدە مۇستەھكەم بولۇشىنى مەن سورايمەن دېگەن گەپ. يەنە ئىپپەتلىك بولۇشنى، مانا روھىي ۋە مەنىۋى تەرەپتىن بولغان ئىپپەتلىك، ھارام، زىنا، ئۇنداق، روھى پەس، قىلىقى پەس، نىجىس، بۇنداق بىر قىلىقنى بولۇپ قېلىشتىن، ئۇنىڭدىن ساقلىنىپ پاكىز بولىدىغان، مەن پاكىزلىقنى، ئىپپەتنى نېمە قىلىمەن؟ سورايمەن. شۇنىڭدەك مەن سىلىدىن بايلىقنى، بايلىقنى سورايمەنكى، ئۇ بايلىق قاۋۇ. بۇ يەردە بۇ پۇل ماللىق بايلىق بولسىمۇ، يەنە بىر تەرەپتىن قەلبىي بايلىق. بۇ ئەڭ چوڭ نېمەت بۇ. بىر ئادەمنىڭكى ماددىي تەرەپتىن بولغان بايلىق بولغان بىلەن، ئۇ ئادەمنىڭكى قەلبى ئاچ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم يەنە كەمبەغەل. ئەمما بىر ئادەم ماددىي تەرەپتە پۇلى يوق ياكى جىق بىر نەرسە يوق، ئەمما قەلب تەرەپتە شۇنداق نېمە باي، بار دېگۈدەك ياشايدۇ. بولامدۇ، بولمامدۇ، ئۇ ئۇنچىۋالا چوڭ بولۇپ كەتمەيدۇ. ئۇ ماشىنا ھايداپ، ئۇ ئۆينىڭكى نېمىسى، مانچە قات، ئا سېتىدە، ما يەردە ئولتۇرۇپ دېگەن گەپ، ئۇ ئادەم پەرۋايى پەلەك. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ نېمىسى بار؟ قەلبىدە بار. بۇ قەلبىي بايلىق. بۇ ئەڭ چوڭ نېمەت بۇ. بۇ ئىنسانلارنى مانا ھەقىقىي بەخت-سائادەتكە ئاپىرىدىغان بىر خىل نېمە بۇ؟ تۇيغۇ. ئەگەر قەلبىنىڭ ئۆزىدە بۇ ئۇنداق بولماي، بۇ ئادەمنىڭكى ئەسلى زاھىرىدىكى بايلىقنى تەلەپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەر ساراڭ بولىدۇ. مەجنۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە قولىدا بار تۇرۇقۇم يەنە ئاش قىلىمەن دەپ، ئاش تاپقان پۇل تاپقۇنچە ئاز كۆرۈنۈپ قېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم تاپالمىسا ساراڭ بولۇپ، ئۇرۇشۇپ، بىس-بىس بىلەن بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، قىلمىغان ئەسكى ئىشنى قىلمايدۇ. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ بۇ چوڭ بىر بالا. ئەڭ ياخشى نېمە؟ قەلبىي بايلىق. ئەمدى قەلبىي بايلىقنى سوراپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىزنى سىلىمىزچۇ شۇنداق قىلىڭلار دەيدۇ. دېگەننىڭ ئۆزىدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە باي بولمايمەن دېمەڭ دېمەكچى ئەمەس. بايلىقنىڭ ئىچىدە باي بولۇش كېرەك، ماددىي تەرەپتىن، ئەمما قەلبى باي بولۇش كېرەك. يەنە يوقۇپ قالسىمۇ باردەك مۇنداق ياشاش كېرەك. يەنە ئىككىنچى بىر ئادەم ئېھتىياج قىلماي، تاما قىلماي، مانا بۇ. يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگىن، نېمە دېگەن؟ ھەي ئەلى، ئاللاھۇممە ھدىنى ۋە سەددىدنى دېگەن. مانا بۇ ئىككى ئېغىز گەپ، ئاجايىپ قىسقا. ئەمما بۇنىڭكى مەنىسى شۇنداق جىق. ئى ئاللا، مېنى ھىدايەت قىلسىلا. مېنى ھىدايەت قىلسىلا دېگەن، بىز مۇشۇ دۇنيادا مەيلى ئۇ پاراڭنى دېدۇق، بۇ تالاش تارتىش دېدۇق، ئۇ گەپنى دېدۇق، بۇ دەپ دېدۇق. ھەممە ئادەم نېمە دېمەكچى؟ مەن ھەقىقەتنى تاپىمەن، ھەقىقەتنىڭ ئۆزى مۇشۇ. ھەممە ئادەم مۇشتاق ماڭسۇن، مەن مۇشۇ ھەقىقەت دەۋاتىدۇ. بۇ يەردە بولغان ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدىكى مۇشۇ تالاش-تارتىش پىكرى ۋە ئۇ ئادەمنىڭكى ئاڭ مەسىلىسىنىڭ ئۆزىدە بىر-بىرسىگە ئوخشاشماي مۇشۇنداق مۇنازىرە قىلىپ تارتىشنىڭكى مەسىلىسى نېمىنى تېپىش؟ ھەقىقەتنى تېپىش. ھەقىقەت تاپقان بولسا ھەممىسى چۈ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلىگە نېمە دەپتۇ؟ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، ئاللاھۇممە ھدىنى دە. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ۋە سەددىدنى. ۋە مېنى نېمە قىلغىن؟ توغرا. توغرا قىلغىن. سەددىد، تۈز قىلغىن. يەنى ھىدايەت قىلىپ بولغاندىن كېيىن توغرا، توغرا يولنى تاپتۇق. ئەمما توغرا يول دەپ، بۇنىڭدا ئېگىز-پەسلىك ھەم چىڭلىق ھەم چېكىدىن ئېشىپ كېتىدىغان ئىش بار. شۇنىڭ بىلەن بىرلىكتە سەن بۇ يولنىڭكى توغرىسىنى، تۈپتۈز ماڭىدىغان، ئۆزىگە بەك چېكىدىن ئېشىپ كەتكەن، بەك ھېلىقى پاسسىپ، نېمە، ئۇنى جانسىز، ئۇنداقچۇ ئەمەس، نورمال، مۆتىدىل بولغان مۇشۇنداق بىر يولغا باشلىسا مېنى دەپ مۇشۇ دۇئانىچۇ قىلغىن دەپتۇ. مانا بىز ھازىرقى بۇ دۇئانىڭ مەزمۇنى بىزگە نېمە ئۇ لايىق. ۋە دېدى يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قاراپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋە ئەسلىگىن سەن، كۆچۈرگىن، مانا ھىدايەتنى تەلەپ قىلغان ۋاقتىڭدا سېنىڭكى يولدا تۈپتۈز ماڭغىنىڭنى نېمە قىلغىن؟ شۇنى تەلەپ قىل، شۇنى ئەسلە. يەنى ئاللا مېنى ھىدايەت قىل دېگەن گەپ، يولنىڭكى ئۆزى تۈپتۈز ماڭغانلىقىنى نېمە قىل؟ شۇنى كۆڭلىدە كۆچۈر دەيدۇ. مەن ھىدايەت قىلدىم دەپ، خاتا پىكىرنىڭ ئۆزى، خاتا چۈشەنچىنىڭ ئۆزى، مەسىلەن، بىرسى قوپۇپ چېكىدىن ئېشىپ، مۇشۇ ئىسلام دەپ تۇرۇۋالغان. ھەددىدىن زىيادە. يەنە بىرسى قوپۇپ، مەن مۇسۇلمانمەن، توغرا يولدا دەپ، يەنە بىرسى پاسسىپ ھالەتتە تۇرۇپ، ئىسلام دىنىنىڭ ئەھكامىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىلماي، ھاراق ئىچىپ، زىنا قىلىپ، ئوغرىلىق قىلىپ، مۇشۇنداق ئۆرەت جايىنى ياپماي تۇرۇپ، مەن يەنە مۇسۇلمان دەۋالىدۇ. بۇ توغرىما؟ بۇ ھىدايەتنىڭ ئۆزىدە بۇ چېكىدىن ئېشىپ كەتتىك، ئاشقۇن ۋە پاسسىپ. ئىككى تەرەپتىن بولغان نەرسە. ئۇنداق قىلماي نورمال نېمىنى قىلغىن؟ ئاش يولىنى شۇ تەلەپ قىلىشنى، مەن ئاش يولدەك مېڭىشنى تەلەپ قىلغىن ھىدايەتتىن دەيدۇ. ۋە شۇنىڭدەك سادات بىلەن، ئاللاھۇممە سەددىدنى دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن سادات بىلەن مەن ئوقيانىڭكى تۈپتۈز بولغاندەك تۈپتۈز بولۇشىنى نېمە قىلغىن؟ ئۇنى تەلەپ قىلغىن. يەنى ئاللا مېنى تۈپتۈز قىل دېگەن، ئوقيانىڭ ئوقى شۇنداق تۈپتۈز بولىدۇ يا، تۈپتۈز قىل. مايسىگە، مايسىگە چوقۇپ كەتمە. سەن مۇشۇ كۆڭلۈڭنى كۆچۈرۈپ، ئاللاھۇممە سەددىدنى، ئاللاھۇممە ھدىنى دەپ مۇشۇ دۇئانى شۇ قىلغىن دەپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەڭ لەپزى قىسقا، مەنىسى ناھايىتى جىق. مەن مۇشۇ دۇئانى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئۆزىنىڭ كۈج ئوغلى، ئۆزىنىڭكى نەۋرە ئىنىسى، تاغىسىنىڭكى بالىسى، مەن مۇشۇ زاتقا مۇشۇ دۇئانى شۇ ئۆگەتكەن. ئەبى مالىك ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىدۇ، دېدى ئۇ ئاتىسى، بىرتى بىر ئادەم قاچانكى مۇسۇلمان بولسا، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللا دەپ مۇسۇلمان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆگىتىدۇ شۇ كىشىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازنى ئۆگىتىدۇ. مانا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللادىن كېيىن بىرىنچى بولۇپ پەرز بولغان نەرسە نېمە بولىدۇ؟ ناماز. ئۇندىن كېيىنچۇ زاكات، ئۇندىن كېيىنچۇ روزا، ئۇندىن كېيىن ھەج، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن تەدرىجىي مۇشۇنداقچۇ بولىدۇ. ئاندىن كېيىن بۇيرۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يېڭىدىن مۇسۇلمان بولغان ئادەمگە، شۇنىكى دۇئا قىلسۇن، ما تۆۋەنكى بىر قانچە سۆزلەر بىلەن دۇئا قىلىشنى شۇ بۇيرۇيتتى. قاتى دېسە، ئاللاھۇممە ئىغفىرلى ۋەرھەمنى ۋەھدىنى ۋەئافىنى ۋەرزۇقنى. مانا مۇشۇ دۇئانى قىل دەيدۇ. مانا ما دۇئا تېخىمۇ قىسقا، تېخىمۇ مەنىسى چوڭقۇر. مانا، ئى ئاللا، ماڭا رەھىم، مېنى، مەن ئۈچۈن مەغپىرەت قىلسا دېگەن نېمە؟ مەيلى چوڭ كىچىك، مەخپىي ئاشكارا ھەممىسى ئام. مېنى چوڭ ماڭا رەھمەت قىلسىلا، مانا، مېنى ھىدايەت قىلسا، مېنى بىخەتەر، مېنى خاتىرجەم قىلسا، مېنى سالامەت قىلسا، ئاغرىقچان، ساراڭ، ئۇنداق بولۇپ قالغان، كېسەل، ئۇنداق بولۇپ قالغان، مانا، پالەچ، مۇنداق بىر ھالەتتە ھەم قىيىنچىلىق، بۇنداق بىر ھالەت بولۇشتىن مېنى نېمە قىلسا، ساقلىسىلا. ماڭا نېمە بەرسىلە، رىزىق بەرسە. مانا مۇشۇ تۆت نەرسىنىڭ ئۆزىنى بىز ئالدىرىماي تۇرۇپ ئويلىساق، بۇ نەقەدەر مەزمۇنى چوڭقۇر ئىكەنلىكىنى، بىر-بىرسىگە مۇناسىپ ئىكەنلىكىنى بىلىمىز. مانا مۇشۇ دۇئانى قىلىپ تۇرۇشىمىز كېرەك. ئىش بولۇپ بولغان ۋاقىتىمىزدا دۇئا قىلىش بىر گەپ. ئىشنىكى، بۇ ئىشنىكى ئالدىدا مۇشۇنداق دۇئا قىلىپ تۇرسا، شۇ ئىش بولۇپ قالغان ۋاقىتتا تەقدىر ئىلاھى بىلەن يەنە مۇشۇ دۇئانى داۋاملاشتۇرسا، ئاللا ئۇنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ، باشقا يەنە يۇقىرىدىكى ھەدىسلەردىچۇ دېگەندەك. يەنى بىز دۇئا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كەڭرىچىلىك ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق دۇئا قىلساق، مانا ھەدىستە ئۆتتىغۇ، شۇ دۇئانىڭكى ئۆزى يەنە قىلىپ مۇشەققەت كۈنلەر كەلگەن ۋاقىت شۇ دۇئا قىلساق، ئاندىن بۇ دۇئا نېمە بولىدۇ؟ ئىجابەت بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ شەرت. ئۇ چاغدا باشقا ۋاقتىمىز كارىمىز يوق، تۇرمۇشىمىز خاتىرجەم، تۇز پۇل تاپقان، تېنىمىز خاتىرجەم، شۇنداق ياش ۋاقتىمىزدا شۇنداق ئىشنى قىلىپ، ئاندىن كېيىن بىر ئىش كەلگەن ۋاقىت ھۇم قىلساق ئۇ بولامدا؟ ئۇ بولمايدۇ. بۇ توغرىلىق ئايەتمۇ بار ئەمدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دۇئانىڭكى ئەڭ جىقى نېمە بەردى؟ ئەڭ جىق دۇئا، دۇئانىڭ ئىچىدىكى ئەڭ جىقى بولسا، اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار دېگەن دۇئا، مەن دۇئانىڭ ئىچىدىكى ئەڭ جىق ئوقۇيدىغان دۇئاسى مۇشۇتى دەيدۇ. بۇ دۇئا بەك، ھەممىسىنىڭكى بىر-بىرسىگە مەن نىسبەتەن ئۇنىڭكى ناھايىتى ئىخچام، مەنىسى ناھايىتى جىق ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. شۇنىڭدەك بۇ ربنا آتنا شۇنى بىلدۈرىدۇ. مانا بۇ، ئى ئاللا، بىزلەرگە، مانا آتنا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاتى دېگەن، ئاتا يۇئتى. ئىتائەندىن چىققان بۇ نېمە بولىدۇ؟ ئەمر بولىدۇ. ئەكرىم. يەنى ئەتى دېگەن گەپ. بۇ ناقىس. ئەتا. ناقىستىن بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئاتا. ئەسلى ئەتا دېگەن گەپ. ئەتا. ئەكرەمە. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەتى دېگەن گەپ بولدى. ئەنىڭ ھەمزىنى ئېلىپ قېلىپ شۇ ئاتى دەيمىز. يا ئاللا، كەلتۈرسە كىمگە؟ نا، بىزگە. نېمىنى؟ نەدە؟ دۇنيادا. بىز مۇشۇ ياشاۋاتقان دۇنيادا ياخشى ئىشنى، ياخشى قىلىقنى، ئوبداننى، مانا، ناھايىتى ياخشىسى كەلتۈرسە دېگەننىڭ ئىچىدىن، ياخشى ئىش دېگەن نېمە؟ ناھايىتى جىق. ئۇنىڭ پەرز بولغىنى بار، ۋاجىپ بولغىنى بار، سۈننەت بولغىنى، مۇباھ بولغىنى بار، مۇستەھەپ بولغىنى بار. شۇنىڭدەك بىزگە ياخشىلىق دېگەن، مانا، تۇرمۇشنىڭ ياخشىلىقى، بەدىنىمىزنىڭ ياخشىلىقى، چىرايىمىزنىڭ ياخشىلىقى، مانا، ھاياتىمىزنىڭ ياخشىلىقى، قىلىقىمىزنىڭكى، ئەخلاقىمىزنىڭ ياخشىلىقى، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنە شۇنىڭدەك، ئى ئاللا، ئاخىرەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە نېمىنى كەلتۈرسە بىزگە، ھەسەننى كەلتۈرسە، شۇ دۇنياغا بارغان ئۆزىدىمۇ ئەڭ ياخشىسىنى شۇ بىزگە كەلتۈرسە ئىكەن، قەبرىدە ئازاب بولمىسۇن، قەبرىدە ئاشۇنداق ئىلان چاقىدىغان، قەبرىنىڭ ئۆزى قىستايدىغان، ئاشۇنداق قورقۇنچلۇق، مانا، مۇنكەر نەكىردىن ئىبارەت بولغان كىشىلەرنى قورقۇتۇپ ئاشۇنداق قىلىدىغان، ئۇنداق ئىش بىزگە بولمىسۇن. ئۇنى بار مەھشەرگە كەلگەن بولساق، ئۇ يەردە ناچار ئىش بولغان، ئۇنى بولمىسۇن، ياخشىسى بولسۇن. ئەڭ ئالدىدا مانا سوئال جاۋابنى بېرىپ، جەننەتكە ماڭدى. ۋە شۇنىڭدەك ئەڭ ئاخىرى بولغان جەننەتنى بەرسە دېگەن ھەممىنى نېمە قىلدى؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇ دۇئانى ناھايىتى جىق جىق ئوقۇيتتى دەيدۇ. يەنە وقنا عذاب النار. ۋە دېگەن نەگە ئەتىپى؟ يەنە ئاتىناغا ئەتىپى. ۋاۋ ئەتىپە. قى دېگەن نېمە؟ ۋەقا يەقىدىن چىققان ئەمر. تەقى. بۇ نېمە ئۇ؟ مۇلتەۋى. مۇلتەۋى بولغاندىكىن ئەنە ۋەقا يەقى. مۇلتەۋى نېمىتى؟ پا بىلەن لامنىڭ باراۋىرىدە كەلگەن ھەرپ ئىللەتتە بولسا مۇلتەۋى بولىتتى. ئانداق بولغاندىكىن بۇ نېمە بولدى ئەمدى؟ مۇلتەۋى بولغاندىكىن ئۇنىڭكى ئەمرى بىر ھەرپ بولىدۇ. قى بولدى. ئەسلى تەقى. ئۇنداق بولغاندىكىن نا دېگەن بىز، ئى ئاللا، يەنە بىزنى دوزاخنىڭ ئازابىدىن ساقلىسىلا. دوزاخنىڭ ئازابى كۆردۈرمىسىلا بىزنى، ئۇ يەردە ساقلاپ بىزنى جەننەتكە ئەكىرسە دېگەن گەپ. مانا مۇشۇ دۇئانىڭ ئومۇمىي مەزمۇنىغا قارىغان ۋاقىت ئۆزىدە ناھايىتى مەزمۇنى جىق. شۇڭا ئاشۇ تاۋاپ ۋە ھاكازا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇ نېمىنى ئوقۇيمىز؟ ربنا آتنانى ئوقۇيمىز. ئۇنىڭدىن باشقا مانا ئاشۇ ۋىتىر نامىزىنى، دۇئاي قۇنۇتنى ياد ئېلىپ بولغۇچىلىك ئۆلىمالىرىمىز دەيدۇ، ئۇنى ئوقۇپ بولالمىسا ياد ئېلىپ بولغان قەدەر مانا ياد ئېلىش كېرەك، بۇنى بىلىش كېرەك. مانا شۇنىڭغا قەدەر ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا دەپ، مانا ئاشۇ دۇئاي قۇنۇتنى بىلىپ بولغان قەدەر، ياد ئېلىپ بولغان قەدەر مۇشۇ ئوقۇسا بولىدۇ دەيدۇ. چۈنكى ھەسەن، مانا، دۇنيادىكى ھەسەن ۋە ئاخىرەتتە ھەسەن ئىككىسى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئىككىسى ئايرىم، مانا، ئىئادە قىلىنغاندىكىن، مانا بۇ ئېتىباردا پۈتۈن ھەسەناتنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىككىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دەيدۇ ئىبن ئابباس. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇئا قىلدى دەيتتى. دۇئا قىلىپ دەيتتى. نېمە دەيتتى؟ رب أعني ولا تعن علي، وانصرني ولا تنصر علي، وامكر لي ولا تمكر علي، واهدني ويسر الهدى لي، وانصرني على من بغى علي. رب اجعلني لك شاكرا، لك ذاكرا، لك راهبا، لك مطواعا، لك مخبتا، إليك أواها، إليك أواها منيبا. ربي تقبل توبتي واغسل حوبتي وأجب دعوتي وثبت حجتي وسدد لساني واهد قلبي واسلل سخيمة صدري دېگەن مانا مۇشۇ دۇئانى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا داۋاملىق نېمە قىلىپ تۇراتتى، ئوقۇپچۇ تۇراتتى دەيدۇ ئەمدى. ئى ئاللا، ماڭا نېمە قىلسىلا، ياردەم بەرسىلە. أعان يعين، أعن، يەنى أقم دەك چىقتى يەنە. ماڭا ياردەم بەرسە نېمىدە؟ بۇنىڭكى مەپئۇلى مەھزۇپ. بۇ يەردە مەپئۇلنىڭكى مەھزۇپ بولۇشى مائانى ئىلمىنىڭكى قائىدىسى بويىچە بۇنى ھەر يەرگە نېمە قىلىش، ئۇنى شۇ يەرگىچە مەنىسى ماڭدۇرۇش. مەسىلەن، ئى ئاللا ماڭا مۇشۇ ناماز ئوقۇش ياردەم بەرسە، پەقەت ئۇ چاغدا مەپئۇل خاس بولۇپ قالىدۇ. بۇ يەردە ئام. بۇنىڭ مۇتەئەللىقىنى ئام قىلىش. يەنى مەن كۈچۈم يەتمەيدىغان، ياردەم قىلىشقا تېگىشلىك بولغان نەرسىنىڭ ھەممىسى ياردەم قىلسىلا دېگەن گەپ بولدى. ئىلىم ئوقۇشتا، مانا رىزىق تەلەپ قىلىپ، تىجارەت قىلىشتا، ئىشلەشتە، ئۇ يەر بۇ يەرگە مېڭىشتا دېگەندەك ھەممە ئىشتا ماڭا ياردەم قىلسىلا. ولا تعن علي، مېنىڭكى زەرىرىمگە يەنە بىر ئادەمنىڭكى ئۆزىگە ياردەم قىلىپ، مېنىڭكى زەرىرىمگە قىلىدىغان بىر ئىشنى قىلىپ قويمىسىلا. مانا بىر ئادەم ماڭا زەرەر قىلىمەن دەپ نېمە قويسىلا، ئۇنىڭغا ياردەم بېرىپ، مەسىلەن، ئۇ ئىشنىچۇ ئۇنداقچۇ قىلمىسىلا. ۋەيلا ماڭا ياردەم قىلسىلا. مېنىڭكى زەرىرىمگە نېمە قىلمىسا، ياردەمچۇ قىلمىسىلا. بۇ يەردە ئەمدى ئائانە بىلەن نەسەرەنىڭكى ئۆزى. ئائانە بۇ چاغنىڭ ئۆزىدە ئەۋن دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەۋن دېگەن بىر ئادەمنىڭ شەخسىي بىر ماددىي بىر ياردەم قىلىش دېگەن بولسا بۇ ئۇ. ئەمدى ۋەلا نەسەرە دېگەن بۇ ھەم ماددىي ھەم مەنىۋى، ھەم جامائەت بىر شەكىلدىكى بولغان ياردەمنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇ نەسەرە دەيدۇ. وامكر لي ولا تمكر علي. ماڭا يا ئاللا مىكىر قىلسىلا. يەنى ماڭا ياخشىلىقنى نېسىپ قىلسىلا. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق بىر ئادەم ماڭا خاپىلىق يەتكۈزىمەن دەپ ھىيلە ئىشلىتىپ ئاشۇنداق قىلسا، ئۇنىڭكى ئورنى ماڭا نېمە قىلسا ياخشىلىقچۇ قىلىپ بەرسىلە. ياخشىلىق كەلتۈرسىلە. ولا تمكر علي. ماڭا نېمە قىلمىسا، يا ئاللا، ماڭا باشقا ئادەم ھىيلە ئىشلىتىپ، ئاشۇنداق قىلىپ قالسا، مېنىڭكى زەرىرىمگە يۈرىدىغان ئۇنداق قىلىپ بەرمىسە، ئۇنىڭ ھىيلىسىنى ماڭىچۇ قىلدۇرۇپ بەرمىسە، ئۇنىدىن مېنى نېمە قىلسا، ساقلىسىلا. ۋە مېنىچۇ ھىدايەت قىلسا، ۋە ئاسان قىلسا، ھىدايەتنى مەن ئۈچۈن نېمە قىلسا، ئاسان قىلسا. مېنى ھادا ھىدايەت، توغرا يولدىن ئىبارەت بولغان بۇ يولنى ماڭا ئاسان قىلىپ بەرسە، مېنى ئاسان قىلىپكىنە شۇ ئىشلارنى قىلسام، ماڭا ناھايىتى ئاسان تۇيۇلىدىغان، ناھايىتى ئاددىي تۇيۇلۇپ، ئۆز شۇ ئىختىيارىم بىلەن قىلىدىغان، مېنى مۇنداق بىر تۇيغۇنى بەرسىلە. ماڭا ياردەم قىلسىلا، ماڭا زۇلۇم قىلغان ئادەمگە قارشى. كىم ماڭا زۇلۇم قىلغان بولسا، مەن ئۇ ئادەمنىڭكى زۇلۇمىدىن مانا ئۆچ ئېلىپ، ئۇنىڭكى زۇلۇمىنى يوق قىلىدىغانغا، ئۇ ئادەمنىڭ ئۆزى زۇلۇم قىلالمايدىغانغا ماڭا نېمە قىلسىلا، ياردەمچۇ قىلسىلا. ئى ئاللا، مېنى سىلىگە شۈكۈر قىلىدىغان قىلسىلا. مېنى سىلى ئۈچۈنلا، سىلى ئۈچۈنلا شۈكۈر قىلىدىغان، داۋاملىق سىلى ئۈچۈن رەھمەت دەيدىغان، سىلى ئۈچۈن ھەمدە ئېيتىدىغان مۇشۇنداق كىشى قىلسىلا. سىلىنى ئەسلەيدىغان، سىلىگىچۇ، سىلىنىلا قورقىدىغان، يەنى راھىب، يەنى رەھەبە قورقتى دەيدۇ. پەقەت سىلىدىنلا قورقىدىغان، سىلىگىلا بويسۇنىدىغان، سىلىگىلا نېمە قىلىدىغان، مانا مۇخبىت، يەنى داۋاملىق ئىبادەت قىلىپ تۇرۇشنى ئىشنىڭكى ئۆزىنى سىلىگىلا قىلىدىغان، مانا سىلىگىلا ئاھ، ئۇھ دەيدىغان، سىلىگىلا نېمە قىلىدىغان، قايتىدىغان، مانا مۇشتاقچۇ قىلسىلا. ئى ئاللا، مېنىڭكى تۆۋەمنى قوبۇل قىلسىلا، ئى رەببىم. مېنىڭكى گۇناھىمنى نېمە قىلسىلا، يۇسىلا. ھەۋبەت دېگەن جىنايەت، خاتالىق دېگەن گەپ، بۇنى يۇسىلا. ۋە مېنىڭكى دۇئايىمنى ئىجابەت قىلسىلا. مېنىڭكى ھۆججىتىمنى، مېنىڭكى مۇشۇ دىنىمنىڭ ئۈستىدە بولغان ئېتىقادىي نېمىسى بىر ھۆججەت پاكىت بار. شۇ ھۆججەتنىڭ ئۈستىدە مۇستەھكەم تۇرىدىغانچۇ قىلسىلا. مېنىڭ تىلىمنى نېمە قىلسىلا، رۇس، توغرا گەپ قىلىدىغان، ياخشى گەپ قىلىدىغان قىلسىلا. مېنىڭ قەلبىمنى ھىدايەت قىلسىلا. مېنىڭكى كۆكسۈمدىكى ئاداۋەت، ئۆچمەنلىك ۋە ئىچتالىقتىن ئىبارەت بولغان مېنى سەخىمە دەيدۇ. بۇنى نېمە قىلسا، ئۇنى سىيرىپ مېنىڭ قەلبىمنى چىقىرىۋاتسىلا. ئۇسلۇب دېگەن مۇشۇ قەلبنىڭكى، مانا قىلىچنىڭكى قەلبىنىڭ ئىچىگە شۇنداق تىقىپ تارتقانلىقىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچە ئۇسلۇب دەيدۇ. يەنى ئۇ نەرسىنىڭ ئۆزى ئادەم قەلبىدە بولىدۇ، ھەسەت بولىدۇ، ئۆچمەنلىك بولىدۇ، مۇشۇنداق سەت كۆرىدىغان بىر خىل مۇشۇ سەلبىي ئەخلاقتىن ئىبارەت بولغان نەرسە قەلبتە بولىدۇ. شۇ نەرسە قانداقكى، ئاشۇ ھېلىقى قەلبنى، ھېلىقى قىلىچنى قەلبنى سۇغارغاندەك، مېنىڭ قەلبىمنى ئاشۇنداق سۇغۇپ چىقىرىۋاتسىلا. دەپ، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشۇ دۇئانىچۇ داۋاملىقچۇ قىلىپ تۇردى، دەپ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ مۇشۇ دۇئانىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەبى بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ بەكرى، تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنبەرنىڭ ئۈستىگە چىقىپچۇ تۇردى. بىر مۇھىم ياكى جۈمەدە ياكى مۇھىم بىر ئىش بولسا شۇنداق قىلاتتى. ئاندىن كېيىن يىغلاپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۆزىنىڭكى ئۈممىتىنىڭكى مۇشۇنداق خاتا ئىشنى قىلىپ، دوزاخقا كىرىپ، مۇشۇنداق ئۇرۇش-تالاشنى قىلىپ، مۇشۇ دۇنيادا بىر-بىرسىنى ئۇنداق دەپ، مۇنداق دەپ، ئاشۇنداق ئۇرۇش، جېدەل، ماجىرا قىلغان ئەھۋالنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يا ئىلھام ياكى ئاللا تائالا مۇشۇنى نېمە قىلغان، بىلدۈرگەن. بىلدۈرۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز يىغلاپ كەتكەن. ئۈممىتىم مۇشۇنداق بولۇپ كېتەرمۇ؟ شۇ ئارقىلىق دوزاخقا كىرىپ كېتەرمۇ؟ دەپ. دەپ نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ سەلۇللاھەل ئەفۋە ۋەل ئافىيەتە. سىلەر ئاللا تائالادىن ئاللانىڭ ئەپۇسىنى ۋە ئاپىيىتىنى سوراڭلار. سىلەر ھازىر مۇئمىن مۇسۇلمان. ئانداق بولغاندىكىن مۇشۇ مۇئمىن مۇسۇلمانلىقتىن ئىبارەت بولغان، ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە ئەگەر خاتالىق بىر نەرسە ئۆتكۈزۈپ قالسا، بۇنى ئەپۇ قىلىپ يوق قىلىشنى سوراڭلار. يەنى مۇشۇ يولدا ھەر قانداق بالايىئاپەت، مۇسىبەت كېلىشتىن ساقلاشنى، مانا خاتىرجەم بولۇشنى، خاتىرجەم بىر ياشاش، مۇشۇنداق سىناق ۋە ھاكازا بىر نەرسىنىڭكى ئۆزىنى مانا بولۇشىدىن نېمە قىلىڭلار، ئاللادىن ساقلاڭلار. بۇ نېمە ئۇ سىناق دۇنيا بۇ. گۇناھدىن خالىي بولمايدىغان دۇنيا. مانا مۇشۇ سىناقتىن ئۆتەلمەي، گۇناھ قىلىپ قېلىش ئارقىلىق خاتا ئىشقا كىرىپ، ئاندىن كېيىن جەننەت، دوزاخقا كىرىپ قالىدىغان ئىش بولىدۇ، ئۈممەتلىرىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق يىغلاپ كەتكەن. جەزمەن بىر ئادەمگە بېرىلمىدى شۇ ئادەمگە، مانا يەقىندىن كېيىن، ئىماندىن كېيىن بىر ياخشىراق، ئاپىيەتتىنمۇ ياخشىراق بىر شەيئى بېرىلمىدى. مانا ئۇ ئادەم ئىمان ئېيتقاندىن كېيىن ئۇ ئادەمگە ئىككىنچى قېتىم ئەڭ ياخشى بېرىلگەن نەرسە نېمە؟ خاتىرجەملىك، تىنچلىق، ئاپىيەتلىك. بىز بۇنى بىلىمىز. ھازىر ئاساسەن چۈشەندۇققۇ. بىزنىڭكى ھەممىمىز مۇسۇلمان. مۇسۇلمان تۇرۇقلۇغۇن بىزگە ئەسلى ئاپىيەت، خاتىرجەملىك، بىخەتەرلىك بولغان بولسا، بىز مۇشۇنداق سەرسان بولامتۇقما؟ مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋالدا قالامتۇق؟ مۇشۇنداق خارلىنامتۇق؟ مۇشۇنداق ئېزىلەمتۇق؟ مۇشۇنداق ۋەيران بولامتۇق؟ دۇنيانىڭ ھەر يېرىگە ئاش تېرىقتەك چېچىلىپ كېتەمتۇق؟ بۇ نېمە ئۇ؟ بىر مۇسىبەت، بىر بۇ نېمە ئۇ؟ ئازاب. مانا قالغان نەچچە مىليار ئىنسان ئۆزىنىڭ تۇغۇلغان يېرىدە خاتىرجەم ياشايدۇ. بىز نېمە ئۈچۈن ياشىيالمايمىز؟ بىزدە ئىمانىمىز بار. مانا ئاللا تائالا بىزگە ئاشۇنداق ئاپىيەتنى بەرمىگەندىكىن، شۇنىڭغا لايىق ئىشنى قىلمىغاندىكىن، شۇنىڭ بىلەن مۇشۇنداق ھالەت بولۇپ قالدۇق. ئانداق بولغاندىكىن سىلىگە ئىماندىن كېيىن ئەڭ بىرىنچى نەرسە نېمە ئىكەن بىر ئىنسان ئۈچۈن؟ خاتىرجەملىككەن. دىندا خاتىرجەم ياشاش، ھاياتىدا خاتىرجەم ياشاش، تۇغۇلغان جايدا خاتىرجەم ياشاش، مانا ئائىلىسى بىلەن خاتىرجەم ياشاش، ئېرى، خوتۇنى بىلەن، بالىلىرى بىلەن، ئاتا-ئانىسى بىلەن خاتىرجەم ياشاش. مانا ئەڭ چوڭ نېمەت بۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، بىر ئادەم كەلدى، ئۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، دۇئانىڭكى قايسى ئەۋزەل؟ دۇئا ناھايىتى جىق بولۇپ كەتتى. مەن شۇ دۇئانىڭ ئىچىدە ئەڭ ئوبدان، ياخشى دۇئانى بىر دەپ بەرگەن بولسا، قايسى بەك ئوبدان، ياخشى دۇئا؟ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، سورىغىن سەن سېنىڭكى رەببىڭدىن مانا ئاپىيەت ۋە مۇئاپاتنى دۇنيا ۋە ئاخىرەتتە. دۇنيا ۋە ئاخىرەتتە خاتىرجەملىكنى، بىخەتەرلىكنى، مانا ئامانلىقنى سەن نېمە قىلغىن؟ ئاللادىن سورا. مانا بۇ ئەڭ ئەۋزەل دۇئا. مانا شۇ دۇنيادا سېنى ئاللا تائالا ئاپىيەت قىلىپ، خاتىرجەم قىلسا ۋە سېنى مۇئاپ قىلىپ، گۇناھدىن ھەممىنى ئەپۇ قىلىپ، مۇشۇنداق قىلسا، بۇ ئەڭ ياخشى دۇئا بولغان بولىدۇ. ئەڭ ياخشى ئىش بولغان بولىدۇ. ئاخىرەتتىمۇ شۇ، دېدى. مۇشۇ دۇئانى قىل دېگەندىن كېيىن، بۇ ئادەم قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا يەنە ئىككىنچى قېتىم، ئىككىنچى كۈن يەنە كەلدى دەيدۇ. كېلىپ بۇ ئادەم دېدىكى، يا رەسۇلاللا، يەنە دۇئانى قايسى ئەۋزەل دەپ سورىدى. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە شۇ ئادەمگە ئاشۇ گەپنىڭ ئوخشىشىنى دېدى. يەنە ئۇ نېمە؟ سەن ئاللا تائالادىن دۇنيا ۋە ئاخىرەتتە ئاپىيەت ۋە مۇئاپەتنى نېمە قىل؟ سورا، دېدى. دېگەندىكى بۇ ئادەم قوپۇپ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچىنچى كۈنى يەنە كېپتۇ. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇ ئادەمگە يەنە شۇ گەپنىڭ ئوخشىشىنى دېدى. بىرىنچى كۈندىكى گەپنىڭ ئوخشىشىنى دەپ دېدىكى، قاچانكى بېرىسەن سەن، مەن ئاپىيەت ۋە مۇئاپىيەت دۇنيا ۋە ئاخىرەتتە. دۇنيا ۋە ئاخىرەتتە ساڭا مانا ئاپىيەت، خاتىرجەملىكنى، تېنىڭ خاتىرجەم، ئائىلەڭ خاتىرجەم، ئۆزۈڭ خاتىرجەم، مانا ئىمانىڭدا خاتىرجەم، دىنىڭدا، ئېتىقادىڭدا خاتىرجەملىك. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ساڭا ئاللا بەرسە، ۋە مۇئاپاتنى، سېنى ئەپۇ قىلىشتىن ئىبارەت بولغان، سېنىڭ گۇناھىڭنى مانا كەچۈرىدىغان، سېنىڭ گۇناھىڭنى ئەپۇ قىلىپ يوق قىلىدىغان مۇشۇ ئىشنى دۇنيا ۋە ئاخىرەتتە ساڭا ئاللا بەرسە، مانا ئەڭ ياخشى نېمە بولغان بولىسەن، پەقەت ئەپلەھتە. ئۇ چاغدا سەن جەزمەن مەقسىتىگە يەتكەن بولىسەن، دېدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ دۇئانىڭكى ئەڭ ئەپزىلى نېمىكەن؟ ئاللاھۇممە ئىننى ئەسئەلۇكەل ئافىيەتە ۋەل مۇئافاتە فىددۇنيا ۋەل ئاخىرە دەپ مۇشۇ دۇئا قىلىشكەن. بۇ ئەپزەل. ئابدۇللا ئىبن يەزىد ھەيتمى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدىكەن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى ئۆزىنىڭ دۇئاسىدا: اللهم ارزقني حبك وحب من ينفعني حبه عندك. اللهم ما رزقتني مما أحب فاجعله قوة لي فيما تحب. اللهم ما زويته عني مما أحب فاجعله فراغا لي فيما تحب. دېگەن مۇشۇ دۇئانى داۋاملىق نېمە قىلاتتى؟ دەيتتى، دەيدۇ. مانا، ئى ئاللا، رىزىق بەرسە ماڭا سىلىنى ياخشى كۆرۈشنى. مانا بۇ ئەڭ چوڭ بىر نېمەت. بىر ئادەمنىڭكى ئاللانى ياخشى كۆرۈپ، يەنى ياخشى كۆر دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭكى بۇيرۇغان ئەمر پەرماننى داۋاملىقچە قىلىدىغان ئىش دېگەن گەپ. مانا بۇنى ماڭا نېمە قىلىپ بەرسە، رىزىق قىلىپ بەرسە، ۋە يەنە شۇنىڭدەك سىلىنىڭكى نەزىرلىرىدە ياخشى كۆرۈش ماڭا مەنپەئەت قىلىدىغان كىشىنى ياخشى كۆرۈشنى. سىلىنىڭكى دەرگاھلىرىدا مېنى ياخشى كۆرسەك، ماڭا نېمە قىلىدىكەن؟ ماڭا مەنپەئەت قىلىدىكەن. مېنى ماڭا مەنپەئەتلىك بولىدىكەن. شۇنداق ئادەمنى ياخشى كۆرۈشنى ماڭىچۇ ياخشى كۆرىدىغان قىلىپ بەرسىلە دەيدۇ. مانا بۇ ئەڭ ئىجتىمائىي مۇناسىۋەتتە بىر-بىرى بىلەن ئالاقىلىشىپ ئۆتىدىغاندا، مانا دوستنى ۋە ئاغىنىلەرنى مانا تاللاپ، مانا دوستلارنىڭكى ئۆزىنى، مانا ئاغىنىلەرنىڭ ئۆزىنى تاللاپ، مۇشۇنداق تاللاشنىڭكى ئۆزىدە مانا بۇ ئۆلچەم. بىز بىر ئادەم بىلەن ئارىلاشقان ۋاقتىمىزدا بۇ ئادەم دوست بولۇپ، ياخشى بولۇپ ئۆتسەك، بۇنىڭ بىلەن مۇھەببەتلىشىپ ئۆتسەك، بۇ مۇھەببەت ئاللانىڭ دەرگاھىدا مەقبۇل بولۇپ، بۇ مۇھەببەت ئۆزى ماڭا پايدا قىلامدۇ يا زەرەر قىلامدۇ؟ مانا بۇ ياخشى ئادەمنى ياخشى كۆرۈش، يامان ئادەمنى يامان كۆرۈشنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى، ئاللانىڭكى بىر ئادەمگە بەرگەن بىر نېمەت. مانا جىق ئادەم، بۇ ئادەم ئۇ ئىشنى قىلالمايدۇ. مانا جىق ئادەم قوپۇپ، ياخشى ئادەمنى ياخشى كۆرەلمەيدۇ. ھەر تەقۋا، مۇتتەقى، ھېچقانداق بىر ئادەمگە مانا ياخشىلىق كەلمەي، نېمە، يامانلىق كەلمەيدىغان، ئۆمۈر بويى ياخشىلىق قىلىپ كەلگەن ئادەمنى ياخشى كۆرۈش، مانا بۇ، ئۇ ئادەمنى ياخشى كۆرۈش بىر نېمەت. ئۇ ھەممە ئادەمگە بولمايدۇ. شۇنداق ئادەم ھەر ئادەمدە بار، ھەر دۈشمەن كۆرۈپ كېتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ. يېسە ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتسا، دەردى چىقمايدىغان ئىنسانلار بار ئەمەسمۇ؟ بۇ بىر ئاپەت، بۇ بىر بالايىئاپەت. ھازىر مانا مۇشۇنداق بولۇۋاتىدۇ ھازىر. ئى ئاللا، ئانداق بىر نەرسىكى ماڭا رىزىق بەردى. ماڭا ئىنئام قىلىپ، نېمەت قىلىپ بەرگەن نەرسىنىڭكى ئۆزى، بىر نېمەسىنىڭكى قاتارىدىن، دىنكى ئۇ مەن ياخشى كۆرىمەن. مەن ياخشى كۆرگەننىڭ ئىچىدىن، مەن ياخشى كۆرگەن ماللارنىڭكى ئىچىدىن ماڭا رىزىق قىلىپ بەرگەن نەرسىنىڭكى ئۆزىنى، سىلى ئۇنى مەن ئۈچۈن سىلى ياخشى كۆرىدىغان نەرسىنىڭكى ئىچىدە نېمە قىلىپ بەرسە، شۇ يەرگىچۇ شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مېنى نېمە قىلىپ بەرسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سىلى ياخشى كۆرىدىغان نەرسىنىڭ ئىچىدە مەن ئۈچۈن شۇ نەرسە قۇۋۋەت قىلىپ بەرسىلە. يەنى ماڭا بەرگەن نەرسىنىڭ ئۆزى مەن ياخشى كۆرىدىغان نەرسىنىڭ ئىچىدىكەن، شۇ نەرسىنىڭكى ئۆزىنى ماڭا رىزىق قىلىپ بېرىپ، شۇ نەرسىنىڭ ئۆزى سىلىنىڭكى دەرگاھىدا، سىلىنى ياخشى كۆرىدىغان، سىلىگە ئىبادەت قىلغان نەرسىنىڭ ئىچىدە ماڭا قۇۋۋەت قىلىپ بەرسە. يەنى ئۇنى ياخشى كۆرۈش ئارقىلىق مېنىڭ ئىبادىتىمنى كۈچلىگەن، ئىمانىم كۈچلىگەن مۇشۇنداق قىلىپ بەرسىلە. ئى ئاللا، ئانداق بىر نېمەسىكى مەندىن نېمە قىللا، مېنى جۇغلاپ، مېنى ئېلىپ كەتلە، ئۇ جۇغلاپ ئاشۇنداق ماڭا نېمە قىلىپ بەردى. ئۇ بىر نېمەسىدىكى مەن ئۇنى ياخشى كۆرىمەن. مەن ئۆزۈم تەبىئىتى ياخشى كۆرىدىغان ئاشۇنداق بىر نەرسە جىق مال دۇنيا ئاشۇنداق قىلىپ جۇغلاپ ئاشۇنداق شۇ نېمە قىلىپ بەرسە، ئۇنى شۇ بەردى. بەرگەندىن كېيىن سىلەر، مەن دۇنيا تاپىمەن، ياخشى كۆرۈپ ئاش پۇل تاپىمەن، تىجارەت قىلىپ ئىشلەيمەن دەپ، ھە دەپ ئاشۇنداق شۇ قىلىمەن. قىلغاندىن كېيىن سىلى بۇنى ماڭا قىلىپ بەردى. قىلغاندىن كېيىن سىلى بۇ ئىشنىڭكى ئۆزىنى، سىلى ياخشى كۆرىدىغان نەرسىنىڭكى ئىچى بولغان، سىلىگە ئىبادەت قىلىدىغان، نېمىسى ماقۇل دەپ، شۇ بويىچە مېنى بەندىلىكنى نېمە قىلىدىغان، شۇ نەرسىنىڭ ئىچىدە مەن ئۈچۈن بىر بوشلۇق قىلىپ بەرسىلە. دۇنيانى تاپىمەن دەپ، پۇل تاپىمەن دەپ، ئاشۇ ھارام ئىشنى ھەم گۇناھ مەسىيەت ئىشنى ھەممىنى قىلىپ ئۇنتۇلۇپ قېلىپ ئەمەس، شۇنىڭكى ئىچىدە ئاشۇ سىلىنى ئەسلەيدىغان، سىلىگە ئىبادەت قىلىدىغان، سىلى نېمىسى شۇنى قىلىدىغان ئاشۇنداق بىر بوشلۇق، ئاشۇنداق بىر ھال مەۋجۇت قىلىپ بەرسىلە. مېنى پۇل تاپىمەن، تىجارەت قىلىمەن، ئىشلەيمەن دەپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ناماز ئوقۇش، ئاللانى ئەسلەشنىڭ ئۆزى بۇ بىر نېمەت. ئۇنىڭكى ئۆزى ھەممە ئادەمچە بولالمايدۇ. مانا ئۇ ئىشلارنىڭ ئۆزى بەزى ئادەملەرگىچۇ بولىدۇ. بەزى ئادەملەرچۇ، مېنىڭ ئىشىم جىق تۇرسا، مەن ئۇنى قىلمىساممۇ بولىدۇ دەيدىغان گەپ. مانا مۇشۇنى نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا مۇشۇنداق مەزمۇندىكى دۇئانى داۋاملىق سورايتتى دەيدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، ئاز بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇرۇتى بىر مەجلىسىدىن، ھەتتاكى دۇئا قىلتى، ما دۇئالىدا ئۆزىنىڭكى ئەسھابلىرىغا. مانا ئۆزىنىڭكى ساھابىلىرىگە مانا شۇ دۇئانى دۇئا قىلتى، دۇئا قىلىپ، مانا ئاشۇ قوپىدىغان ئىشى ناھايىتى ئازتى، ناھايىتى نېمە قىلتى، دۇئا ساھابە بىلەن بىر مەجلىس بىر يەردە بوپلا قالسا، مانا مۇشۇ دۇئانى شۇ مۇشتاقچۇ قىلىتتى. ئەمما ساھابە بىلەن تۇرۇش ناھايىتى ئازتى، ساھابە بىلەن. ئاش تۇرۇپ قالسا مۇشۇ دۇئانى شۇ قىلىتتى دەيدۇ. ئۇ قاۋۇم. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بينك وبين معاصيك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا، ومتعنا بأسماعنا وأبصارنا وقوتنا ما أحييتنا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا، وانصرنا على من عادانا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا، ولا تسلط علينا من لا يرحمنا دېگەن مېنىڭ مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ساھابىلەر ناھايىتى ئاز. مۇشۇ بىر يەرگە كېلىپ، ئاشتاقچۇ بوپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مېنىڭ مۇشۇ دۇئانى ئۆزىنىڭ ئەسھابلىرىغا شۇ، مۇشۇ دۇئانى شۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق بىزمۇ ئاغىنىلىرىمىز بىلەن، دوستلىرىمىز بىلەن، تۇغقانلىرىمىز بىلەن مۇشۇنداق تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ دۇئانى شۇ قىلىشىمىز شۇ كېرەك. بۇ جامى بىر دۇئا. ئى ئاللا، بىز ئۈچۈن مانا سىلىدىن قورقىدىغان شۇ نەرسىنىڭكى ئىچىدىن، مانا سىلىگە ئاسىي بولغان نەرسە بىلەن بىزنىڭكى ئوتتۇرىمىزدا مانا پەردە بولغان بىر نەرسە نېمە قىلىپ بەرسىلە، مانا ئۇ نەرسىنى شۇ تەقسىم قىلىپ بەرسىلە. مانا بىزنىڭكى سىلىدىن قورقىدىغان ئىشىمىز، بىز بىلەن سىلى بىلەن، بىزنىڭ بىلەن سىلىنىڭكى ئاسىي بولغان گۇناھ مەسىيەت، ھارام ئىشنىڭ ئوتتۇرىسىدا پەردە بولىدىغان قىلىپ بەرسىلە. ئۇ قورقۇنچ ئۇنداق شەكىل مۇنداق ئەمەس. ئۇ قورقۇنچ رەسمىي بىر قورقۇنچ بولسۇنكى، مانا قانداق بولىدۇ؟ سىلىگە مانا ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىنى توختايدىغان، ئۇنى توختىتىدىغان، ھالال نەرسىگە ئاپىرىدىغان بىر قورقۇش تۇيغۇنى بىزگە قىلىپ بەرسىلە. ۋە بىزنىڭكى تائىتىمىزدىن، ۋە سىلىنىڭكى مانا، ۋە مىن تائەتىك، ۋە سىلىگە ئىبادەت قىلىشىمىزدىن قىلىپ بەرسە، ئانداق بىر نەرسىگە يەتكۈزسىلە بىزگە، بىزنى شۇ نەرسە سىلىنىڭكى جەننەتلىرىگە، سىلىنىڭكى جەننەتلىرىگە يەتكۈزىدىغان شۇنداق بىر ئىبادەتنىڭكى، مانا، يەتكۈزىدىغان، شۇ جەننەتكە يەتكۈزىدىغان بىر نەرسە شۇ بىز سىلىگە قىلغان ئىبادەتنىڭ ئىچىدىن شۇ نەرسىنى شۇ قىلىپ بەرسىلە. مانا ئىبادەتنىڭ ھەممىسى زادى شۇنىڭغا يەتكۈزىدۇ. بىزنىڭكى ئىبادىتىمىزنى سىلىنىڭكى جەننەتلىرىگە ئاپىرىدىغان بىر ئىبادەت قىلىپ بەرسە، شۇنىڭغا لايىق بىر ئىبادەت قىلىدىغانچۇ قىلىپ بەرسىلە. ۋە يەنە ئىماننىڭ ئىچىدىن، يەقىننىڭكى ئۆزىدىن ئانداق بىر نېمەسى قىلىپ بەرسىكى، مانا ئاسان قىلىدۇ. مانا شۇ نەرسە بىزگە دۇنيانىڭكى نېمىسىنى، مۇسىبىتىنى، دۇنيانىڭكى مۇسىبىتىنى ئاسانلاشتۇرۇۋاتقان، ھېچقانداق بىر ئۇنى قىيىنچىلىق كەلمەيدىغان ئاشۇنداق بىر ئىماننى بىزگىچۇ قىلىپ بەرسە. ئۇ ئىمان شۇنداق بولسۇنكى، بىزگە دۇنيادا ياشايدىغان ھەر قانداق بالايىئاپەت، مۇسىبەت، قىيىنچىلىقنىڭ ئۆزى ئاددىي قارايدىغان، ئۇنى كۆزگە ئىلمايدىغان دىننى دەپ، ئاللانى دەپ، مانا مۇشۇنداق بىر تۇيغۇنىڭكى ئۆزىنى، مۇشۇنداق بىر ئىماننى ماڭا بىزگىچۇ ئۆزىچۇ قىلىپ بەرسە. ئەمما ئىمان ئېيتتۇق دەپ، ئۇ ئىماننىڭكى قارشىسىدا كەلگەن مۇسىبەت دەپ قالسا، ئۇنى چىداپ ئۇقۇپ بولالماي. بۇنداق بىر ئىماننىڭ ئۆزى تەقلىدىي ئىمان، بۇ توغرىچۇ ئەمەس. ئۇ نىجاتلىق ئەمەس. شۇ ئىماننىڭ ئۆزى، مانا بۇ ئىمان دېگەن مانا مانداق بولىدۇ، بۇنىڭ قارشى مانداق بولىدۇ دېگەن شۇ ئىماننىڭ ئۆزى ئاشۇنداق مۇسىبەت كەلگەن بولسا، ئۇنى رەسمىي ئاددىي سانايدىغان، كۆزگە ئىلمايدىغان، مانا ئۇ يولدا ئۆلۈپ كەتسەم مەن جەننەتكە كىرىمەن دەيدىغان بىر خىل ئىمان بار. مانا مۇشۇنداق ئىماننى قىلىپ بەرسە دەيدۇ ئەمدى. ۋە بىزنىڭكى قۇلاقلىرىمىز، كۆزلىرىمىز، بىزنىڭكى قۇۋۋىتىمىز بىلەن مانا ھايات قالغان مۇددەتنىڭ ئۆزىدە نېمە قىلسىلا ئۇلار نېمە قىلىپ بەرسە، بىزگە مەنپەئەت ئالىدىغان قىلىپ بەرسە. يەنى بىز ھاياتى دۇنياسى، ھاياتتا بولغان، ئۆلگەن قەدەر بىزنىڭ قۇلىقىمىزدىن مانا ئاللانىڭ زىكرىنى ئاڭلاپ پايدا ئالىدىغان، مانا كۆزلىرىمىزدىن مانا مۇشۇ مەۋجۇداتقا قاراش ئارقىلىق ئاللانىڭ بىر بار ئىكەنلىكىنى ۋە قۇۋۋىتىنى مانا بىلىدىغان، مانا بىزنىڭكى مانا ئاللاغا ئىبادەت قىلىشىمىزدىن ئىبارەت قۇۋۋەتنىڭ ئۆزى مانا ئاللا ئۆزى بېرىدۇ. مانا ئاللاچۇ قۇۋۋەت قىلىدىغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىدە قۇۋۋىتىمىز، ئىبادەتكە مانا ئاشۇنىڭ ئىشلىتىدىغان مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىلىپ بەرسىلە. ئۇ مېنىڭ قۇلىقىم بار، مېنىڭ كۆزۈم بار دەپ ھارام نەرسىگە قارايدىغان، ھارام نەرسىنىچۇ تۇتىدىغان، ئۇنىڭدىن گەپ قىلىدىغان، ئۇنىڭ قارايدىغان، ئۇنداق ئاڭلايدىغان گەپنى ئۇنداق قىلمىسىلا. بىز سىلىگىنىڭكى مەنپەئەت قىلىدىغان، بىزگە مەنپەئەت قىلىدىغان قۇلاق ۋە كۆزچۇ ۋە قۇۋۋەتچۇ قىلىپ بەرسىلە. ۋەجئەلۇل ۋارىسە مىننا. ۋە قىلسىلا شۇ مەنپەئەت ئالىدىغان، ئاش كۆزىمىزدىن، قۇلىقىمىزدىن، قۇۋۋىتىمىزدىن مەنپەئەت ئېلىش دېگەن ئىشنىڭ ئۆزىنى بىزدىن ۋارىس قىلىپ بەرسىلە. يەنى بىزدىن كېيىن كەلگەن پەرزەنتلىرىمىزگە، مانا ئۇلارمۇ شۇنداق، مانا كۆزىدىن، قۇلىقىدىن ۋە قۇۋۋىتىدىن پەقەت ئانىڭدىن ئاللا ئۈچۈن پايدىلىنىدىغان، ئۆزىگە مەنپەئەتلىك بولغان ئىشنى قىلىدىغان، داۋاملىق شۇنى ئىبرەت ئالىدىغان، تەپەككۇر قىلىدىغان ئاشۇنداق كىشى خۇينىڭ ئۆزىنىمۇ بىزدىن كېيىن كەلگەن پەرزەنتلىرىمىزگە، ئىزباسارلىرىمىزغا ئاشۇنداقچۇ ۋارىسلىقچۇ قالدۇرۇپ بەرسىلە. ۋە قىلسىلە، يا ئاللا، بىزنىڭكى ئىنتىقامىمىزنى، قىساسىمىزنى بىزگە زۇلۇم قىلغان ئادەمنىڭ ئۈستىگە قىلسا. بىزنى قىساس ئالدۇق دەپ، زۇلۇم قىلمايدىغان، ھېچقانداق بىر ئادەمنىڭ ئۈستىگە مانا قىلمايدىغان، ئۇنىڭ زۇلۇم ئالىدىغان ئىشنى قىلىپ قويما. بىزگە زۇلۇم قىلىدىغان، بىزنى بوزەك قىلىدىغان، بىزنى ھاقارەتلەيدىغان ئاشۇ ئادەمگە مانا قىساس ئېلىش دەيدىغان بىر نېمە بار ئىنساننىڭ ۋۇجۇدىدا، مانا بىر خىل نەرسە بار. شۇ تۇيغۇنىڭ ئۆزىنى مانا زۇلۇم قىلغان زالىملارغا قارشى ئۇنى ئۆچ ئالىدىغان، ئۇنىڭدىن بىكار تۇرماي، ئۇنىڭدىن شۇ ئۆچ ئېلىپ، ئۇنى ئۆلتۈرۈپ، ئاشۇ نېمە قىلسا شۇ بويىچە قىلىدىغان، ئۇنىڭ ئەدىپىنى بېرىدىغان بىر خىل تۇيغۇنىڭكى ئۆزىنى بىزگىچۇ بەرسىلە. مانا بىز مۇشۇ دۇئانى قىلغان بولساق، ئەسلى بىزدە مۇشۇنداق ئىنتىقام ئېلىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق تۇي، مۇشۇنداق چۈشەنچە بولغان بولسا، ئەسلىدە بىز بۇنداق بولمايتتۇق. قانداق بولاتتۇق؟ ئەگەر مانا بىرنى ئۆلتۈرگەن بولسا، مانا بىز ئۆلۈپ كەتسەك مەيلى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەلۇم دەرىجىدە ئىنسان ئەمەس، پۈتكۈل ئىنسان ئېڭىدا مۇشۇنداق بولغان بولسا، پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى ھەممىسىدە، تۈركىستاننىڭ ھەممىسىدە مۇشۇنداق ئاڭ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز زېمىنىمىز مۇستەھكەم بولۇپ، ئۇ چاغ ھەرگىز كېلەلمەيتتى. قانداق بولاتتى؟ ھەممىمىز ئۆزىمىز ياشايتتۇق. مۇشۇنداق خاتىرجەم قىلاتتۇق. ئەمما ئۇنداق بولماي، ئەي، نېمە بولاتتى؟ ئۆزى قىپتۇ، ئۆزى نېمە ئىتى، مېنىڭ نېمە ئىشىمتى؟ مەن ئۆزۈم قورساق تويسام بولدى دەپ ئولتۇرۇپ، ۋاي ياقا، ئۇنداق كۈچىمىز يەتمەيدۇ، ئانداق دەپ قويۇش بىلەن، شۇڭا ئىشىمىزچۇ مۇشۇ كەلگەن، بىزدىكى بولغان ئىنتىقام ئېلىش، قىساس ئېلىش دەيدىغان بۇنداق بىر تۇيغۇ، بۇنداق بىر چۈشەنچە بولمىغانلىقى ئۈچۈن بىز قانداق قىلىۋاتىمىز؟ مۇشۇ كۈندە قېلىۋاتىمىز. ئۇ بىزدىن ئىنتىقام ئالىدىغان، بىز ئىنتىقام ئالىدىغان، بىز ئۇنىڭدىن ئۆچ ئالىدىغان ئادەملەر ئاياغدا قېلىپ، ئۆز ئىچىمىزدە قانداق قىلىشىۋاتىمىز؟ ئۆز ئىچىمىز بوغۇشۇۋاتىمىز. بۇ توغرىما بۇ؟ ھەرگىز توغرا ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئىشىمىز ئىش بولمايۋاتىدۇ. يەنە بىزگە، يا ئاللا، بىزنى دۈشمەن كۆرىدىغان كىشىگە نېمە قىلسا، بىزگە ياردەم قىلسىلا. كىم بىزنى دۈشمەن كۆرۈپ، ئاشۇنداق سەت كۆرۈپ، ئاشۇنداق ھاقارەتلەپ، زېمىنىمىزنى بېسىۋېلىپ، ۋەيران قىلىپ، دۆلىتىمىزنى ۋەيران قىلغان بولسا، بىزگە شۇ كىشىلەرنىڭ ئۈستىدە غەلىبە قىلىدىغان ئىشنى شۇ بىز ئۈچۈن نېسىپ قىلسىلا. ۋە قىلمىسىلا، يا ئاللا، بىزنىڭكى مۇسىبىتىمىزنى دىنىمىزدا قىلمىسىلا. دىنىغا مۇسىبەت كەلمىسۇن، ئىبادەت قىلالمايدىغان، ئەمر پەرماننى ئۆز جايىدا ئادا قىلالمايدىغان بۇنداق بىر ئىش بىزدىچۇ بولمىسۇن. دىنىمىزدا بولمىسۇن. بۇنىڭ دىندا بولدى دېگەن گەپ، تۈگىدى دېگەن گەپ ئەمدى. ۋە قىلمىسىلا، يا ئاللا، دۇنيانى بىزنىڭكى غېمىمىزنىڭكى ئەڭ چوڭى قىلمىسىلا. ئەمدى دۇنيادا ئىنسان غەم قىلىدۇ. غەم ناھايىتى ئۇششاق چۈشەك، چوڭ كىچىك بار. شۇنىڭ ئىچىدىكى چوڭ غەملەر بار. چوڭ غەمنىڭكى ئۆزىنى بىز ھاياتى دۇنيا، مۇشۇ دۇنيانىڭ ئۆزى ياشانسام بولدى، مۇشۇ دۇنيانىڭ ئۆزى قىلسام بولدى دەيدىغان بۇنداق بىر غەمنى ئۇنداقچۇ قىلمىسا، دۇنيانى ئۇنداق قىلمىسا بىزگە. ۋە يەنە بىزنىڭكى ئىلمىمىزنىڭكى يېتىدىغان جايى قىلمىسا دۇنيانى. يەنى بىزنىڭكى مەلۇماتىمىز، بىزنىڭكى ئىلمىمىز ما دۇنيادىكى ئىلمى بولسا بولدى. يەنە بىر دۇنيادىكى، يەنە بىر ئىلىم بىلەن كارىمىز يوق دەيدىغان ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمىسىلا. مانا بىز مۇشۇ دۇئانى قىلمىغانلىقىمىز ئۈچۈن، مۇشۇ دۇئا بويىچە ئەمەل قىلمىغانلىقىمىز ئۈچۈن قانداق بولىدۇ؟ دۇنيادىكى ھازىر ئىلىمنىڭكى ئۆزى پەقەت دۇنيانىڭ ئىلمىنى بىلگەن، ھۈنەر سەنئەتتىن ئىبارەت بولغان ھازىر دۇنياۋى تېخنولوگىيە ۋە مۇشۇ پەن ئىلىملىرى دەۋاتقان شۇ ئىلىمنىڭكى ئۆزى ئەڭ بىرىنچى ئىلىم دەپ كېتىپ بارىمىز. ئەمما ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولغان ئىلىمنىچۇ ئىككىنچى ئورۇندا قويۇۋاتىمىز. مانا مۇشۇ دۇئانىڭكى ئۆزىگە بۇ توغرىمىكەن؟ توغرا ئەمەس. بۇ بىزنىڭكى مەلۇماتىمىز دۇنيادىكى ئىلىم. مەسىلەن، فىزىكا، ھەر قانداق ئىلىم مۇشۇ دۇنيادىكى. بىزنىڭ ئىلمىمىزچۇ بۇ دۇنيادىن ئۆتۈپ، ئۇنى بىلگەندىن باشقا ئاخىرەتتىكى يەنە بىر دۇنيادىكى ئىلىملەرنى بىلىمىز. بىزنىڭ ئىلمىمىز شۇ يەرگە توختايدۇ. مەن ما دۇنيادىكى نەرسە بىلىپ بولدۇم، يېتىدىغان جايىم ئىلىمنى ھەممىنى بىلىپ بولدۇم دەپ ئۇ يەردە توختىتىپ قالغان ئىشنىچۇ قىلمىسىلا دەيدۇ. مانا ھازىر شۇنداق بولۇپ كەتتى ھازىر. ۋەلا تۇسەللىت ئەلەينا مەن لا يەرھەمۇنا. بىزگە رەھىم قىلمايدىغان، بىزگە زۇلۇم قىلىدىغان، بىزگە تاجاۋۇز قىلىدىغان، بوزەك قىلىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى بىزگىچۇ تىكلەپ قويمىسىلا. بىزنى ئۇنىڭكى مەملۇكى قىلمىسا، مۇستەملىكە قىلمىسىلا، بىز ئۇنىڭكى ئۈستىدىن غەلىبە قىلىدىغان، مانا ئۇنداق زۇلۇم قىلغان بولسا، تاجاۋۇز قىلغان بولسا، رەھىم قىلمايدىغان زالىم، ئاشۇنداق تاجاۋۇزنىڭ ئۆزىدىن، ئۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىدىغان، ئۇنى بىز باشقۇرىدىغان، ئۇنىڭكى مۇستەملىكىسى بولمايدىغان، ئۇنى بىز مۇستەملىكە قىلىدىغان مۇشۇنداق كىشىچۇ قىلىپ بەرسەي ئاللا، دەيدۇ ئەمدى. مانا بۇ دۇئانىڭ ئۆزى قانداق دۇئا ئىكەن؟ مۇشۇنداق دۇئا. ئىسلام دىنىمىز مۇشۇنداق ئۆگىتىدۇ. مۇشۇ دۇئانىڭ ئۆگىتىشتىن ئۆگەتكەننىڭ ئۆزى، سىز مۇشۇنداق قىلىڭ ئەمەلىيەتتە دېگەن گەپ. شۇنداق دۇئا قىلىش كۈتۈپ تۇرۇڭ دېگەن گەپ ئەمەس. بۇ سەۋەبى دۇنيا. سەۋەبى دۇنيا بولغان دۇئانى قىلىش بىلەن بىرلىكتە بىز ئۇنىڭكى سەۋەبىنىچۇ قىلىمىز. ئاندىن بۇ ھەقىقىي نېمە بولغان بولىدۇ؟ دۇئا بولغان بولىدۇ، ئۇ چاغدا ئىجابەت بولغان بولىدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دەيدۇ ئەبۇ ھۇرەيرە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، ئى ئاللا، اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. الحمد لله على كل حال وأعوذ بالله من حال أهل النار دېگەن مانا مۇشۇ دۇئانى داۋاملىق نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيتتى دەيدۇ. ئى ئاللا، ماڭا مەنپەئەت يەتكۈزسىلە، سىلى ماڭا ئۆگەتكەن نەرسە بىلەن. سىلى قانداق بىر نەرسىنى ماڭا ئىلىم قىلىپ، ماڭا ئۆگىتىپ، ماڭا ئىلىم بەرگىلە. شۇ ئىلىم بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى ماڭا مەنپەئەتلىك قىلىپ بەرسىلە. ئەمما ئۆزى مەنپەئەتلىك قىلىپ بەرسىلىكى، مەن ئۇ ئىلىم بويىچە ئەمەل قىلىدىغان، شۇ ئىلىمنىڭ مۇقتىزاسى بويىچە ئىش قىلىدىغان، شۇ بويىچە چۈشىنىدىغان، شۇنداق قىلىپ بەرسىلە. ئەمما ئۇ ئىلىمنى ئۆگەندىم دەپ، ئۇنى ئەمەل قىلمايدىغان، ئۇ ئىلىمنىڭكى ئۆزى بويىچە ئىش قىلمايدىغان ئىلىم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى خەق يەتكۈزمەيدىغان ئىلىم بولسا، نېمە ئۇ؟ زەرەر ئىلىم ئۇ. ئۇ ئادەمگە ئۇ ئىلىم ئاپەت. مانا ئۇنداقچۇ قىلمىسا. ۋەيلا ماڭا مەنپەئەت قىلىدىغان، ماڭا پايدا بېرىدىغان بىر ئىلىمنى ئۆگەتسىلە. ئەمما ماڭا زەرەر بولغان، ماڭا زىيان قىلىدىغان، بالايىئاپەت، مۇسىبەت، مۇشۇنداق بەتبەختلىك ئېلىپ كېلىدىغان ئىلىمنى ماڭا ئۆگەتمىسە. بۇنىڭدىن ساقلىسىلا. ماڭا مەنپەئەت قىلغان دۇنيا ۋە ئاخىرەتتە ماڭا، ئائىلەمگە، پۈتۈن مىللىتىم، خەلقىمغا ماڭا مەنپەئەتلىك بولغان ئىلىم ماڭا ئۆگەتسىلە، يا ئاللا، دەيدۇ. يەنە دەپ، ئەنە، ۋەزىدنى ئىلمەن. ماڭا ئىلىمنى زىيادە قىلىپ بەرسىلە. مېنىڭ ئىلمىم زىيادە بولسۇن، تېخىمۇ نېمە بولسۇن، جىق بولسۇن. ماڭا مەنپەئەتلىك ئىلىمنى قىلىپ بەرسە، بۇ ئىلىم مەلۇم يەر جەھەتتە توختاپ قالمىسۇن. داۋاملىق زىيادىچۇ بولسۇن، داۋاملىق ئۆرلەپچۇ بولسۇن. مېنى مۇشۇ زىيادە بولۇشى، كۆپىيىشنى مەن قىلىپ بەرسە ماڭا، مېنى نېسىپچۇ قىلىپ بەرسىلە دەيدۇ. مانا قۇرئانى كەرىمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللا تائالانىڭكى بۇيرۇغان نېمىسىنىڭ ئىچىدە ھېچقانداق بىر نەرسە زىيادە قىلىپ بەر دېگەن بىر، ئۇنداق بىر بۇيرۇق قىلىپ، مانا ئۆگەت، ئۇنداق قىلماستىن، پەقەت ئىلىمگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن مۇشۇ دۇئانىچۇ، مانا ئاللا پەيغەمبىرىمىز دېگەن. نېمە دېگەن قۇرئانى كەرىمدە؟ ۋەقۇل رەببى زىدنى ئىلما. ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، رەببى زىدنى ئىلما دېسىلە. ئى رەببىم، مېنىڭكى ئىلمىمنى ماڭا زىيادە قىلىپ بەرسە، ئىلمىنى جىق زىيادە قىلىپ، تېخىمۇ كۆپەيتىپ، جىق نەرسە بىلىدىغان، مۇشۇنداق قىلىپ بەرسىلە دەيدۇ. چۈنكى ئىلىم دېگەن نېمە؟ ھەممە نەرسىنىڭ ئاچقۇچى. ئۇنىڭغا قارشىسى بولغان، مانا، نادانلىق، جاھىللىق، بىلمەسلىك، بۇ ھەممە پالاكەتنىڭكى ئاچقۇچى بولىدۇ، مەنبەيى بولىدۇ. بۇ، ئەمما باشقا نەرسە كەلگەن ۋاقتىمىزدا، مانا، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام يانى زىيادە قىلىپ بەرسە، دۇنيانى جىق بەرسە، پۇلنى جىق بەرسە دېمەكلىك. بۇنى قىل دەپ تەلىم بەرمەك. ئەمما ئىلىمگە كەلگەن ۋاقتىمىزدا داۋاملىق زىيادە قىلىپ بەرسە، داۋاملىق كۆپەيتىپ بەرسە دەپ مۇشۇنداق قىلسا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئىلىم ئۆگىنىش تۇغۇلغان ۋاقىتتىن تارتىپ ئۆلگۈچىلىك ئارىلىق تۈگىمەيدۇ دېگەن. ئىسلام دىنىمىز مۇشۇنى تەرغىب قىلىدۇ. ۋاھالەنكى قانداق بولىدۇ ھازىر مۇسۇلمانلار؟ قانداق بولىدۇ؟ ئەلھەمدۇلىللاھى ئەلا كۇللى ھال. مانا ھەر قانداق ھالىتىمىزگە بىنائەن ئاللاغا ھەمدە دەيمىز. ۋە بېقىنىمەن ئاللاغا، مەن ئەھلى نارنىڭكى ھالىدىن. مەن دوزاخ ئەھلىنىڭكى ھالىدىن ئاللاغا سېغىنىمەن. ئاللا مېنى ساقلىسا دوزاخقا ئەكىرىپ قويۇشتىن دەپ، مەن مۇشۇ دۇئانى شۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دەيدۇ ئۆمەر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەھىي چۈشسە، ئاڭلىنىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يۈزى تەرىپىدىن بىر غۇي قىلغان ئاۋازىنى، مەن ھەسەل ھېرىسنىڭكى ئاۋازىغا ئوخشاش. ھەسەل ھېرىسنىڭكى ئاۋازى غۇ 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 قىلىدىغۇ ئەمدى. شۇنىڭدەك بىر ئاۋاز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر ۋەھىي چۈشسە، بىر ئايەت مېنىڭ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن بولسا، ئاشۇ يۈز تەرەپتىن، مۇشۇ يۈز تەرەپتىن بىر نەرسە غۇ غۇ قىلغان بىر ئاۋاز ئاڭلىتىپ بىز كۆرمەيتتۇق دەيدۇ. شۇ چاغدا ئۇقتۇق دەيدۇ ئەمدى. ھە، ۋەھىي چۈشۈپتۇ، جىبرىئىل ئەلەيھىسسالام كېپتۇ دەپ بىلىتتۇق. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر كۈنى مانا ۋەھىي چۈشۈرۈلدى. ۋەھىي چۈشكەندىن كېيىن بىز بىرەر سائەت بىر ۋاقىت شۇ تۇردۇق. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ۋەھىينىڭ ئىشى نېمە قىلدى؟ كەشىپ ئېچىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ۋەھىي چۈشۈپ، رەسمىي ئىشنى تۈگىتىپ، ئۆز ھالىتىگە كەلدى. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلىنىڭ ئالدىنى قىلىپ، قىبلىنىڭ ئالدىنى قىلىپ، ئۇ قىلدى ۋە قولىنى شۇ كۆتەردى. قىبلىنىڭ ئالدىنى قىلىپ، شۇنداق قولىنى شۇ كۆتۈرۈپ دۇئا قىلدىكى، نېمە دېدى؟ اللهم زدني ولا تنقصني وأكرمني ولا تهنا. نېمە؟ اللهم زدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وأعطنا ولا تحرمنا وآثرنا ولا تؤثر علينا وأرضنا وارض عنا دېگەن مۇشۇ دۇئانى شۇ قىلدى دەيدۇ. ئى ئاللا، بىزگە نېمە قىلىپ بەرسە، زىيادە قىلىپ بەرسە. بىزگە بەرگەن نېمەت، بىزگە بەرگەن خەيرىيات، بىزگە بەرگەن ئامانلىق، تىنچلىقنىڭكى ئۆزىنى بۇنى ھەسسىلەپ، ھەسسىلەپ شۇ بەرسىلە. ياكى بولمايدۇ، بىزگە زىيادە قىلىپ بەرسە دېگەن، بىزنىڭكى ئۈممەتنىڭكى سانىنى، مۇسۇلمانلارنىڭ سانىنى كۆپەيتىپ بەرسىلە. بۇ مەنىگە ماڭىدۇ. ولا تنقصنا، بىزگە بەرگەن نېمەتنىڭ ئۆزىنى كېمەيتىۋەتمىسە، مانا ئۇنى يوقىتىۋاتمىسا، ئازغىچە قىلىپ قويماي، ئۇنى داۋاملىقچە كۆپەيتىپ بەرسىكى، ياكى بولمايدۇ، بىز سانىمىزنى ئازلىتىۋاتمىسىلا. ۋە بىزنى نېمە قىلسا، ئۇلۇغ قىلسىلا. ھەر قانداق يەرگە بارغان ۋاقىتتا بىزنى ھۆرمەتلىك، ئۇلۇغ، ئالىي ئېھتىرام، ھۆرمەتلەيدىغان بىر كىشىلەرچۇ قىلسىلا. بۇ نېمىگە باغلىق؟ ئەمەلگە باغلىق. ھازىر قانداق بولىدۇ؟ بۇنىڭ تەل زىتى بولىدۇ. نەگە مۇسۇلمان بولسا پالاكەت بولىدۇ، ھەدەم-ھەدەم قېچىۋاتىدۇ. تېررورچى ئانداق مۇنداقچى دەپ. بىزنى ئۇنداق ھالەت قىلمىسىلا ۋە بىزنى نېمە قىلمىسا، ئاھانەت قىلمىسىلا، بىزنى ئاھانەتلەيدىغان كىشىنىڭ قولى ئارقىلىق، غەيرىيلەرنىڭ قولى ئارقىلىق بىزنى ھاقارەتلەپ كەمسىتىدىغان، مۇنداق پەس كۆرىدىغان بىر ئىشنى چۇ قىلىپ قويمىسىلا. ئۇنداق بىر ئۈچ كۈنلۈك تاشلاپ قويمىسىلا. بىزگە بەرسىلە. بىزگە لايىق بولغان دۇنيا ۋە ئاخىرەتتىكى نەرسىنىڭكى ياخشىلىقى بولغان نەرسىنى بىزگە بەرسىلىكى، بىزنى ئۇ ئىشتىن نېمە قىلمىسا، مەھرۇمچۇ قىلمىسىلا. بىزنى تاللىسىلا، بىر نەرسە بەرگەن ۋاقتىمىزدا بىز مۇسۇلمانلارنى نېمە قىلسىلا، بىزنى تاللاپ ئەڭ ياخشى بىزگە بەرسە، ولا تؤثر علينا، بىزنىڭ ئۈستىمىزگە باشقا ئادەمنى تاللاپ، باشقا ئادەمگە بېرىپ بىزنى مەھرۇم قويمىسىلا، ئى ئاللا. وأرضنا، بىزنىچۇ نېمە قىلسا، رازى قىلىدىغان قىلسىلا. يەنى سىلى قانداق بىر نەرسە بەرگەن بولسا، شۇ نەرسىگە بىز مانا رازى بولىدىغان، مانا چىداپ تۇرالمايدىغان، ئىچ ئېچىپ ھەسەت قىلىدىغان ئىش ئەمەس، رەسمىي رازى بولۇپ، مانا شۇ بويىچە خۇشال بولۇپ قىلىدىغان قىلسىلا ۋە بىزدىن نېمە قىلسا، ئى ئاللا، رازى بولسىلا، دەپ بۇ دۇئانى شۇ قىلدى. قىلىپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ماڭا مانا 10 ئايەت ھازىر چۈشۈرۈلدى. بىر ئادەم شۇ ئايەتنىڭكى ئۆزىنى رەسمىي روھى بويىچە تۇرغۇزسا، يەنى ئەمەل قىلىپ، دېگەن بويىچە ئەمەل قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا جەننەتكە كىرىدۇ، دېدى. دەپ ئاندىن كېيىن بۇ ئايەت مانا ما ئايەت چۈشتى دەپ، سۈرە مۇئمىننىڭكى باش تەرىپىدىكى 10 ئايەتنى ئوقۇدى دەيدۇ. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم حافظون دېگەن مۇشۇ ئايەتنى 10 ئايەتكىچىلىك بۇ سۈرىنىڭكى باش تەرىپىدىكى مانا مۇشۇنى ئوقۇغانتى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىزمۇ نېمە قىلغان بولسا بۇ قىلىشىمىز كېرەك، مۇشۇ دۇئانى شۇ قىلىشىمىز شۇ كېرەك. ھەتتاكى مانا تۈگەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 ئايەتنى نېمە قىلدى؟ تۈگەتتى دەيدۇ. ئۈچىنچى پەسىل. ئوسمان ھۇنەيف رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئوسمان، جەزمەن بىر ئادەمنىڭكى كۆزى كۆرمەيدىغان، زەرىر دېگەن كۆزى كۆرمەيدىغان گەپ. كۆزى كۆرمەيدىغان بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى، كېلىپ دېدىكى، ئاللاغا مېنى مۇئاپ قىلىشنى، مېنى ئەپۇ قىلىپ، مېنىڭكى مۇشۇ خاتىرجەم قىلىشىمنى، كۆزۈمنى كۆرەلەيدىغان، مەن ئۆز ئىشىمنى قىلالايدىغان مۇشۇنداق قىلىشقا نېمە قىلسا، دۇئا قىلسىلا، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەگەر خالىساڭ دۇئا قىلاي. مەن ساڭا دۇئا قىلىمەن. ئەگەر خالىساڭ سەبرى قىلساڭ، سەبرى قىلساڭ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بار، سەن ئۈچۈن بۇ ياخشى، دېدى. دېگەندىكى ئۇ ئادەم دېدى، ياق، ماڭا دۇئا قىلسىلا. چۈنكى مېنىڭ كۆزۈم كۆرمەي، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ماڭا مېنى ياخشى ئىشنى ناھايىتى جىق خاشلىتىۋاتىدۇ. شۇنىڭغا ماڭا توسالغۇ بولۇۋاتىدۇ، مەن ئۇنى قىلالمايۋاتىمەن. ئانداق بولغاندا كۆزۈم ئېچىلىشتىن ئىبارەت بولغان بۇ ياخشىلىقنى ماڭا بىر قىلىپ قويغان بولسا، كۆزۈم ئېچىلسۇن، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى تەرەت ئېلىشقا، تەرەتنى ناھايىتى گۈزەل، چىرايلىق، مانا تولۇق بىر شەكىلدە ئېلىشقا بۇيرۇدى. ۋە ئۇ ئادەم ما دۇئا بىلەن دۇئا قىلسۇن. مەن قىلماي، ئالدى بىلەن ما دۇئانى سەن قىل، مەن ئۆگىتىمەن، سەن قىل، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە قىلدى؟ ئۆگەتتى. نېمىدە؟ اللهم إني أسألك وأتوجه إليك بنبيك محمد نبي الرحمة. إني توجهت بك إلى ربي ليقضي لي في حاجتي هذه. اللهم فشفعه في دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇ دېدى. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن سورايمەن ۋە سىلىگە نېمە قىلىمەن؟ يۈزلىنىمەن. سىلىنىڭكى پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى رەھمەتنىڭ پەيغەمبىرى ئۇ. مېنى رەھمەت قىلىپ ئەۋەتتىم دېگەنتىلە، مېنى رەھمەت پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى مېنى ئاشۇ پەيغەمبەرلىك بولغانلىق سەۋەبى بىلەن، شۇنىڭكى ۋەسىلىسى بىلەن مەن سىلىگە يۈزلىنىمەن، ئى ئاللا. جەزمەن مەن يۈزلەندىم سىلى بىلەن مېنىڭ رەببىمگە، يەنى سەن بىلەن، بىكا، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن مۇنداق قالاپ دەپتۇ. جەزمەن مەن سېنىڭكى ھۆرمىتىڭ بىلەن مېنىڭ رەببىمگە يۈزلەندىم. نېمىشقا؟ مەن ئۈچۈن مېنىڭكى مۇشۇ ھاجىتىمنى ئادا قىلىش ئۈچۈن. يەنى كۆزۈم كۆرمەيدىغان ھاجەت بارتى، بۇنى كۆرىدىغان بىر ئىش قىلىش ئۈچۈن مەن سېنىڭ ھۆرمىتىڭ بىلەن، سېنىڭ ۋەسىلەڭ بىلەن مەن رەببىم تائالاغا مەن تەۋەججۇھ قىلدىم. ئانداق بولغاندىكىن دەيدۇ بۇ ئادەم، ئى ئاللا، شاپائەت قىلسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى مېنىڭ ھەققىمدە. مەن بۇنىڭ ھەققىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى شاپائەت قۇتقۇزۇۋال دېدى. بۇنىڭ شاپائىتى سىلى قوبۇل قىلسىلا. ئەمما ئاقىلدا بۇ ئادەمنىڭ ھۆرمىتىنىڭكى سەۋەبىدىن، بۇ ئادەمنىڭ ۋەسىلىسى سەۋەبىدىن مۇشۇنداق دۇئاسىنى قوبۇل قىلسىلا دېدى. دېگەندىن كېيىن ھاماقۇل دەپ شۇنىڭ دۇئا ئىجابەت بولۇپ، بۇ ئادەم كۆز كۆرىدىغان بوپتۇ. بولغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ دۇئانىڭكى ئۆزىدىمۇ مانا دۇئا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق دۇئا قىلساق، كۆزى كۆرمەيدىغان بىر ئادەم، ياخشى بىر ئادەم، پەيغەمبەردەك ئاشۇنداق بىر ئادەمنى ۋەسىلە قىلىپ مۇنداق بىر دۇئا قىلساق، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. بۇ ۋەسىلە قىلىش ئارقىلىق، مەسىلەن، ئاللا تائالانىڭ سۈپەتلىرى، ئاللانىڭ پەيغەمبەرلىرى، ئۆزى قىلىۋاتقان ياخشى ئىش، مانا مۇشۇنى ۋەسىلە ئارقىلىق، ۋەسىلە قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنىڭ سەۋەبىدىن دەپ، مانا مۇشۇنداق دۇئا قىلساق، نېمە ئىسلام دىنىمىزدا ئۇ دۇرۇس، ئۇ خاتاچۇ ئەمەس. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئەبى دەردا دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولغان ئىدى داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسىدىن. داۋۇت ئەلەيھىسسالام جىق دۇئاسى بار. شۇ دۇئانىڭكى بەزى قىسمى مانا مۇشتاق ئىدى. شۇنداق دەيتتى. نېمە دەيتتى؟ اللهم إني أسألك حبك وحب من يحبك والعمل الذي يبلغني حبك. اللهم اجعل حبك أحب إلي من نفسي ومالي وأهلي ومن الماء البارد دېگەن، مانا مۇشۇ دۇئانى داۋۇت ئەلەيھىسسالام داۋاملىقچۇ دەيتتى. باشقا دۇئالىرىم بارتى، شۇ دۇئانىڭ ئىچىدە ماشۇ دۇئامۇچۇ بارتى دەيدۇ. مىن دېگەن، مىن تەبئىز. ئى ئاللا، مەن سىلىدىن سىلىنى ياخشى كۆرىدىغان، مانا سىلىنى ياخشى كۆرىدىغان ئادەمنى ياخشى كۆرىدىغان، بۇنى سىلىدىن نېمە قىلىمەن؟ تەلەپ قىلىمەن. مانا ئاللانى ياخشى كۆرۈش، ئاللانى ياخشى كۆرىدىغان، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، مۇئمىن ئادەمنى ياخشى كۆرۈش. بۇ بىر نېمەت. ئەمما بۇنى دۈشمەن كۆرۈش ناھايىتى بارغۇ، مەن مۇسۇلمان دەپ، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، مۇئمىن ياخشى كۆرىدىغان، سەت كۆرىدىغان ئادەملەر بار ئەمدى. بۇ بىر ئاپەت. يا ئاللانى ياخشى كۆرىدىغان كىشىلەرنى ياخشى كۆرۈشنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئۇ مۇئمىننىڭكى ئىماننىڭكى بىر ئىپادىسى ئۇ. مەن مۇشۇنى تەلەپ قىلىمەن. ۋاي مەن بىر ئەمەلنى تەلەپ قىلىمەنكى، ئۇ ئەمەل مېنى سىلىنى ياخشى كۆرۈشكە ئاپىرىدۇ. سىلىنى ياخشى كۆرۈشكە سىلى نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدىغان بىر ئەمەل سىلىدىن تەلەپ قىلىمەن. ئى ئاللا، مېنى سىلىنى ياخشى كۆرۈشنى ماڭا مېنىڭكى نەپسىم، مالىم، بالىۋاقامدىنمۇ سىلىنى بەك ياخشى كۆرىدىغان قىلسىلا. مېنى بالىۋاقامنى، خوتۇن، بوۋاقلار ھەممىنى، پۇل مېلىمنى ياخشى كۆرىمەن. ئەمما بۇنىڭدىنمۇ سىلىنى بەك ياخشى كۆرىدىغان ئىشچۇ قىلسىلا. ئۇينا نېمىدىن؟ مەن سوغۇق سۇدىن. مانا سوغۇق سۇكى، مانا سوغۇق سۇنىڭكى ئۆزى ئادەم تەبىئىي مۇنداق ئىسسىپ كەتكەن ۋاقتىدا ياخشىچۇ كۆرىدۇ. مانا شۇنىڭدىنمۇ بەك ياخشى كۆرىدىغان بىر خىل تۇيغۇنى، مۇھەببەتنى، سىلىنى ياخشى كۆرىدىغان مۇھەببەتنىڭكى ئۆزىنى مېنىڭ ۋۇجۇدۇمغا نېمە قىلسىلا، سالسىلا دەپ، مانا دۇئا قىلىتتى داۋۇت ئەلەيھىسسالام. دۇئانىڭ قاتارىدا مۇشۇچۇ بار. ئانا ئۇنىڭ مۇشۇ دۇئانىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى بۇ ھېلىقى ئەبۇ دەردا ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى داۋۇت ئەلەيھىسسالامنىڭ گېپى زىكىر قىلىنسا، مانا، سۆزلەپ بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ داۋۇت ئەلەيھىسسالام دەيتتى. دەپ نېمە دەيتتى؟ كانا ئەبەدەل بەشەرى. داۋۇت ئەلەيھىسسالام مانا ئىنسانىيەتنىڭكى ئەڭ ئابىدلىرىنىڭ قاتارىدىنتى، شۇ دەۋردىكى ئەڭ ئابىد كىشىتى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيتتى، دېدى. مانا ئاتا ئىبن سائىبتىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، ناماز ئوقۇپ بەردى بىزلەرگە ئاممار ئىبن ياسىر. بىر نامازنىچۇ ئوقۇپ بەردى. ئوقۇغاندىكىن بۇ ئادەم شۇ نامازنى قىسقا ئوقۇپتۇ. قىسقا ئوقۇغاندىكىن بۇ ئادەمگە بەزى قوم دەپتۇ. بەزى ئىنسانلار، لەقەد خەففەفتە ۋە ئەۋجەزتە سالا. نامازنى يەڭگىل ۋە قىسقا ئوقۇپ قويدۇڭغۇ دەپتۇ. دېگەندىن كېيىن ئاممار شۇنداق دەپتۇ. ئەما ئەنە يەزالىكە؟ ئايا، ماڭا بۇ نامازنى قىسقا ئوقۇيدىغان مېنىڭ ھوقۇقۇم يوقمۇ؟ نېمىشقا ئۇنداق دەيسىلەر؟ چۈنكى جەزمەن مەن دۇئا قىلدىم، ئاشۇ قىسقا ئوقۇغان نامازنىڭ ئىچىدە بىر مۇنچە دۇئانىكى ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاڭلىغان بىر مۇنچە دۇئالار بارتى، شۇ دۇئانى شۇ قىلدىم. شۇ دۇئانى قىلىش ئارقىلىق مەن قىسقا دۇئانى قىلىپ، شۇنىڭ بىلەن ناماز قىسقا دەپ مۇشۇنداق ئوقۇپ قويدۇم، دېدى. ئۇ ۋاقىتتاقى كۇفىدىن شۇ ھېلىقى ئەممار بۇ ئادەمگە قەۋمنىڭ ئىچىدىن بىر ئادەم نېمە قىلدى؟ ئەگەشتى. ئۇ كىمتى؟ مېنىڭ ئاتامتى. لېكىن جەزمەن بۇ ھېلىقى نېمە؟ ئەممار، ياكى لېكىن جەزمەن بۇ ئادەم ئۆزىنى نېمە قىلدى؟ سۇقتى. سۇقۇرۇپ، مەن پالانى دېمەي، ئاشۇنداق دېدى. ئۇندىن كېيىن بۇ ئادەم شۇ ئەمماردىن سورىدى. دۇئادىن سورىدى. ئەممارنىڭ كەينىدىن ئەگىشىپ باردى يا، مەن شۇ پالانى دۇئانى قىلدىم، پەيغەمبەر ئاڭلىدىم دېگەندىن كېيىن، مەن بىر ئوقۇۋالاي دەپ، بۇ ئادەم ئەممارنىڭ كەينىدىن يۈگۈرۈپ بېرىپتۇ. بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن، سورىدى. سورىغاندىن كېيىن، مانا ما دۇئا دەپ بەردى. دەپ بەرگەندە ھېلىقى ئادەم شۇڭا قەۋمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ بۇ ئادەم شۇ قەۋمگە ھېلىقى دۇئانىڭ ئۆزىنى خەۋەر بەردى. ئۇ دۇئا قىلاتتى. اللهم بعلمك الغيب وقدرتك على الخلق أحيني ما علمت الحياة خيرا لي وتوفني إذا علمت الوفاة خيرا لي. اللهم وأسألك خشيتك في الغيب والشهادة، وأسألك كلمة الحق في الرضا والغضب، وأسألك القصد في الفقر والغنى، وأسألك نعيما لا ينفد، وأسألك قرة عين لا تنقطع، وأسألك الرضا بعد القضاء، وأسألك برد العيش بعد الموت، وأسألك لذة النظر إلى وجهك، والشوق إلى لقائك في غير ضراء مضرة، ولا فتنة مضلة. اللهم زينا بزينة الإيمان واجعلنا هداة مهديين دېگەن مانا مۇشۇ دۇئانىڭ ئۆزىنى ئەممار ماڭا دەپ بەردى، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپتىكەن، مانا مەن ھازىر سىزگە دەپ بەردىم، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ دۇئادا، ئى ئاللا، سېنىڭكى غەيىبنى بىلىشتىن ئىبارەت بىلىش، غەيىبنى بىلىش بولغان ئىلىملەر بىلەن سېنىڭكى يارىتىشقا، يەنى يوق يەردىن بىر نەرسە ئىجاد پەيدا قىلىشقا مېنى كۈچ يېتىشلىرى، قۇدرەتلىرىنىڭكى سەۋەبى بىلەن نېمە قىلسا، مېنى ھايات قالدۇرسا، مادامىكى ھايات مېنى مەن ئۈچۈن ياخشى بولسا، مېنى ھاياتىمدا ياخشى ئوقۇپ، ياخشى ئىشنى قىلىدىغان، مېنى مۇشۇنداق بىر ھاياتىم بولسا، مېنى نېمە قىلسا، داۋاملىق مۇشۇ ھاياتچۇ ياشاتسىلا. ۋە مېنى ۋاپات تاپتۇرسا، قاچانكى ۋاپات مەن ئۈچۈن نېمە ئىكەن، ئۇ ياخشى ئىكەن. يەنى مېنى ئۆلۈپ كېتىشنىڭ ئۆزى ماڭا ياخشى بولغان بولسا، مېنى ھازىر جېنىمنى ئالسىلا. ئى ئاللا، مەن سىلىدىن سورايمەن، سىلىدىن قورقۇشنى غەيىبتە ۋە شاھادەتتە. يەنى خەق يوق يەردە، خەق بار يەرنىڭ ئۆزىدە مەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سىلىدىن قورقىدىغان بىر قورقۇنچنى مەن سىلىدىن تەلەپ قىلىمەن. ئۇ چاغدا خەقنىڭ سۈنئىي ئەمەس، خەق بار يەردە قورققان بولۇپ، خەق يوق يەردە ھەممە ئىشنى قىلىدىغان ئەمەس. مەن سىلىدىن مانا ھەق گەپنى، ھەق گەپنى، مانا ھەق گەپنىڭكى ئۆزىنى دېيىشنى. مانا رازى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، غەزەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مەيلى ئىنسانلار غەزەپ قىلسۇن، ئاچچىق كەلسۇن، مەن رازى بولسۇن، مانا ھەق گەپنىڭكى ئۆزىنى دېيەلەيدىغان مانا رەسمىي جاسارەتلىك بىر قابىلىيەتنى ماڭىچۇ بەرسىلە. مەن سىلىدىن سورايمەن، كەمبەغەللىك ۋە بايلىقتىكى نورماللىقنى سورايمەن. ھەددىدىن زىيادە بەك كەمبەغەل بولۇپ كېتىش، ھەددىدىن زىيادە بەك باي بولۇپ كېتىشتىن ساقلىغان نورمال بىر نېمىنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا مۆتىدىل بولغان بىر نېمىلىكنى، بىر تۇرمۇشنى نېمىلىكنى، ھاياتلىقنى سورايمەن. بەك ھەددىدىن زىيادە كەمبەغەل بولۇپ كەتسە چاتاق، ھەددىدىن زىيادە باي بولۇپ كەتسە، ئۇمۇ نېمىگە ئاپىرىدۇ؟ ئۇمۇ كۇپۇرلۇققا ئاپىرىپ قويىدۇ. بۇنى ساقلىسىلا. ۋە سىلىدىن مانا تۈگەپ كەتمەيدىغان نېمىنى، نېمەتنى سورايمەن. يەنى قىيامەت، جەننەتنىڭ نېمىتى. ۋە سىلىدىن مانا ئۈزۈلمەيدىغان كۆزۈمنىڭ ياخشى بولۇشىدىن ئىبارەت بولغان مانا نېمىنى، ناماز. قۇررەتە ئەين دېگەن كۆز ياخشى بولىدۇ دېگەن گەپ، مانا ناماز دېگەن گەپ بولدى. مانا نامازنىڭ ئۆزى مېنىڭ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا جۇئىلەت سالاتۇ قۇررەتە ئەينى. نامازنىڭ ئۆزى مېنىڭ كۆزۈمنىڭكى ياخشىلىقى، يەنى ئەڭ خوش بولغان نەرسىنىڭ ئۆزى مانا ناماز قىلىندى دېگەن. يا نامازنى مانا ئۆزى داۋاملىق نەپلى ناماز، پەرز ناماز ئوقۇيدىغان مۇشۇنداقچۇ قىلسىلا دېگەن گەپ بولىدۇ. مانا سىلىدىن مانا رىزالىقنى، مەن رازى بولۇشنى سورايمەن قازادىن كېيىن. سىز بىر نەرسىنى ھۆكۈم قىلىپ بولغاندىن كېيىن، شۇ بولسا ئۆزى ئىجرا قىلىپ قالغان بولسا، ئۇنى رازى بولغان بىر ئىستىئداد، بىر ئىماننى سورايمەن. ۋە سىلىدىن تۇرمۇشنىڭكى مانا نېمىسىنى سوغۇق بولۇشىنى ئۆلۈمدىن كېيىن. مانا ئۆلگەندىن كېيىن ئۇ يەردە ياشاشنىڭكى، يەنى سوغۇق بىر ھاياتنىڭكى، يەنى ئۇ يەردە گۇناھىمىز مەغپىرەت بولغان پاكىز، ياخشى بىر تۇرمۇشنى نېمە قىلىمەن، ئۇنى سىلىدىن سورايمەن. سىلىدىن سورايمەن، سىلىنىڭكى يۈزلىرىگە قارايدىغان، سىلىنىڭ يۈزلىرىگە قارايدىغاندىن ئىبارەت بىر لەززەت بار. شۇ لەززەتنى ماڭا نېمە قىلسا، نېسىپ قىلىپ بەرسە، بۇنى سورايمەن. ۋە سىلىنىڭكى، سىلىگە ئۇچقۇچ بولغان ئىشتىياقنى سورايمەنكى، مانا نېمە قىلمىغان ھالەتتە، ھېچقانداق بىر زەرەر قىلمىغان، زىيان تارتمىغان ۋە زەرەر قىلمىغان، زەرەر قىلمىغان ھالەتتىكى بولغان سىلىنىڭكى ئىشتىياق، سىلىگە ئۇچۇشقا ئىشتىياق باغلانغان بىر ئىشتىياقنى نېمە قىلىمەن، ئۇنى سورايمەن. ئەمما سىلىگە مەن ئۇچقۇچ، مەن ئاللاغا مەن ئىشتىياق باغلىدىم دەپ، ئەمما ئۆزى ماڭا زىيان ئېلىپ كېلىدىغان خاتا پىكىر، خاتا ئېتىقاد ياكى ئىككىنچى بىر ئادەم زىيان ئېلىپ كېلىدىغان بۇنداق بىر ئۇنىچۇ سورىمايمەن. ئۇنىڭ زىيان قىلمايدىغان نورمال، توغرا بىر ئاللانىڭكى سىلىگە ئىشتىياق بولغان بىر ئىشلارنى تەلەپچۇ قىلىمەن. ۋە يەنە ئازدۇرۇۋاتىدىغان بىر پىتنە. مېنى ئازدۇرۇۋاتىدىغان بىر پىتنە بولماسلىقى سىلىگە ئىشتىياق بولالايدىغان بىر نېمىنى، ئىشتىياقنى سىلىدىن سورايمەن. ئەمما بۇ پىتنە بولۇپ، ئۇ چاغ ئازدۇرىدىغان، ئۆزۈمنى، خەلقنى ئازدۇرىدىغان ئۇنداق بولسا ئۇنچۇ ئەمەس. يا ئاللا، بىزنى ئىماندىن ئىبارەت بولغان نەرسە بىلەن نېمە قىلسىلا، زىننەتلىسە. شۇنىڭ بىلەن چىرايلىق كۆرسەتسىلە. بىزنى، ئى ئاللا، مانا كىشىلەرنى ھىدايەت قىلىدىغان ۋە ھىدايەت قىلىنىدىغان كىشىلەرچۇ قىلسىلا، ئى ئاللا. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىدىن ئەممار ئىبن ياسىر مانا مۇشۇ دۇئانى ئۆگىنىپتىكەن. مانا بۇ ئەمماردىن ھېلىقى كەينىدىن ماڭغان ئادەمنىڭكى ئۆزى بۇنى ئۆگىنىپ، ئايەتتە قومىگە نېمە قىلىپ بېرىپتۇ، دەپ بېرىپتۇ. ئانداق بولغان بۇ دۇئانىڭ ئۆزىنى بۇ ئادەم قارىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىكىن ياكى سالاۋات، يەنى ئاللاھۇممە بارىك ئالا، ئاللاھۇممە ساللى ئالانى ئوقۇپ بولغاندىكىن مانا دۇئانى قىلغان گەپ. قاندىكى شۇنىڭ بىلەن مۇشۇ دۇئانى قىلدى، شۇڭا نامازى قىسقىكى، مەسىلەن، قىسقا سۈرە ئوقۇپتۇ، يا ئۇزۇن ئەمەسكەن. يا رۇكۇنى ئەمدى نورمال، نورمال، سەجدە نورمال، نورمال قىلدى، ئەمما تەدىل قىلدى ئەمدى. شۇ ماشۇنى قىلدىم دەپتۇ. يەنى دېمەك، مەن مۇشۇ دۇئانى قىلساقمۇ نېمە ئىكەن؟ بولىدىكەن. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر دەيتتى ناماز، بامدات نامىزىنىڭ ئاخىرىدا. اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا دېگەن مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ. ئى ئاللا، جەزمەن مەن سورايمەن سىلىدىن مەنپەئەتلىك ئىلىمنى. بۇ ئىلىمنىڭكى ئۆزى مەنپەئەتلىك ناھايىتى جىق كېلىدۇ. بۇ مەنپەئەتلىك دىن، مەنپەئەتلىك ئىلىم نېمە ئىسلام دىنىمىزدا؟ ئۇ ئىلىمنىڭ ئۆزى ئۇ ئادەم پايدا قىلىپ ئەمەل قىلىدىغان ئىلىم. ئەمەل قىلىدىغان ئىلىم. ئىسلام دىنىمىزدا قۇرۇق نەزەرىيە يوق. ئەمەلدىن خالىي بولىدىغان، مانا ئەمەلىيەتتىن خالىي بولىدىغان بىر مۇجەررەت بولغان بىر ئىلىم، نەزەرىيەۋى ئىلىم دەيدىغان ئىلىم يوق ئىسلام دىنىمىزدا. ئىلىم دەپ كەلسە ئەمەلىيەتتىن ئوخشاش. يەنى ئۇ ئادەم ئەمەل قىلىدۇ، ئۇ ھەقىقىي ئىلىم بولىدۇ. بۇ مەنپەئەتلىك ئىلىم بولىدۇ. مەن بۇنى سورايمەن. ۋە قوبۇل قىلىنغان ئەمەلنى ۋە ھالال رىزىقنى مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ تەلەپ قىلىمەن، دەپ مەن مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بامدات نامىزىنىڭكى ئاخىرىدا مەن مۇشۇنىچۇ دەيتتى، دەيدۇ ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، بىر مانا بىر دۇئا باركى، مەن بۇ دۇئانى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ياد ئېلىۋالغان بىر دۇئا باركى، مانا بۇ دۇئانى مەن نېمە قىلمايمەن، ئۇنىچۇ تەرك ئەتمەيمەن. ئۇ قاتى، اللهم اجعلني أعظم ياكى أعظم شكرك وأكثر ذكرك وأتبع نصحك وأحفظ وصيتك دېگەن دۇئانىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ياد ئېلىۋالغان بىر دۇئاتى. مەن بۇ دۇئانى قىلىشنى مەن تەرك ئەتمەيتتىم، دەيدۇ ئەبۇ ھۇرەيرە. ئى ئاللا، قىلسىلا مېنى سىلىگە شۈكرى ئېيتىشنى چوڭ بىلىدىغان. سىلىنى ئەسلەشنى مانا كۆپ قىلىدىغان، سىلىنىڭكى نەسىھەتلىرىگە ئەگىشىدىغان، سىلىنىڭكى ۋەسىيەتلىرىنى مانا مۇھاپىزەت قىلىدىغان مۇشۇنداق بىر ئىشنىچۇ ماڭا قىلىپ بەرسىلە، شۇنداق بىر خىل ھالەت، شۇنداق بىر تۇيغۇنىڭ ئۆزىنى داۋاملىق سىلىنىڭكى بەرگەن نېمەتلىرىگە شۈكرى ئېيتىش ماڭا چوڭ بىلىپ داۋاملىق شۈكرى ئېيتىدىغان، سىلىنىڭكى زىكرىنى بەك جىق دەيدىغان، مېنىڭ تىلىمدا، ھەممە يېرىمدە شۇنداق سىلى نېمە دەپ نەسىھەت قىلغان بولسا، شۇ نەسىھەتكە ئەگىشىپ ماقۇل دەيدىغان. مانا سىلىنىڭكى، مانا ۋەسىيەتلىرىگە مۇھاپىزەت، شۇ بويىچە ئەمەل قىلغان كىشىلەردىن قىلسا ئاللا مېنى. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ دۇئانى ياد ئېلىۋالغانتىم، مەن بۇ دۇئانى قىلىشنى ھەرگىز تەرك ئەتمىدىم، دەيدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، اللهم إني أسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق والرضا بالقدر دېگەن دۇئانى شۇ دەيتتى. يا ئاللا، جەزمەن مەن سىلىدىن سالامەتلىكنى، ساغلاملىقنى سورايمەن. ئىپپەتلىك بولۇشنى ۋە ئامانەتكە خىيانەت قىلماسلىقنى، ئامىن، مەن ئەمىن ئادەم بولۇشنى ۋە ئەخلاقنىڭ گۈزەل بولۇشىنى ۋە قەدەرگە رازى بولۇشنى مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ سورايمەن، دەپ مەن مۇشۇ دۇئانى شۇ قىلىتتى دەيدۇ. ئەمدى بۇ دۇئانىڭكى مەنىسىنى دېسەك، ناھايىتى جىق ئەمدى. مانا باشتىمۇ دېيىلدى. ئۇممۇ مەبەد رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، ئۇممۇ مەبەد. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، يا ئاللا، مېنىڭ قەلبىمنى نىپاقتىن پاكلىسىلا. بۇ نىپاقنىڭكى كۇپۇر، نىپاق ئادەمنىڭ قەلبىدە بولىدۇ. ئانداق بولغاندىكىن مېنىڭ قەلبىمدىن نىپاقتىن ئىبارەت بولغان بۇ نىپاق قەلبىمدە چۈشۈپ بولۇپ قالمىسۇن. مېنىڭ قەلبىمنى پاكلىسىلا ۋە مېنىڭكى ئەمىلىمنى رىيادىن نېمە قىلسىلا، پاكلىسىلا. مەن ئەمەل قىلغان ۋاقتىدا رىياچۇ ئارىلىشىپ قالمىسۇن. مېنىڭكى تىلىمنى يالغانچىلىقتىن ساقلىسىلا. بۇنىڭدىن پاكلىسىلا. مېنىڭ كۆزۈمنى خائىن، خىيانەت قىلىشتىن نېمە قىلسىلا، ساقلىسىلا. يەنى كۆزنىڭ ئۆزىدە كۆزىنى مۇنداق قىلىپ قويۇپ، ئارقىدا خەكىمى مۇنداق كەينى قالايدىغان ئىش بار. بۇ خىيانەت. بۇنداق بىر خىيانەت. خەق كۆرمىدى دەپ يورۇقتىن، ئۆينىڭكى ئۇ يەردىن، بۇ يەردىن، يىراق يەردىن ياكى مارەپ يۈرۈپ قالىدىغان ئىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خىيانەت. خىيانەت بولغاندىن كېيىن بۇنداق بىر خىيانەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر قاراشنى بىزدىن نېمە قىلسىلا، ساقلىسىلا. بۇنىڭدىن پاكلىسىلا. جەزمەن سەن، جەزمەن سىلى يا ئاللا، مانا كۆزلەرنىڭكى خائىن كۆزلەرنى. سىلى نېمە قىلىلا بىلمەيمەن، ۋە ئانداق بىر نېمە، بىلىلا، ۋە ئانداق بىر نېمە كۆرسىلە نېمە قىلىدۇ؟ يوشۇرىدۇ. ئىنسانلارنىڭ قەلبىدە نېمىنى يوشۇرىدۇ، بىز بىلمەيمىز، ئەمما سىلى بىلىلا. قايسى ئادەمنىڭ كۆزى نېمە خىيانەت قىلىۋاتىدۇ، سىلى بىلىلا. ئانداق بولغاندىكىن ئەڭ چوڭ خىيانەت كۆزنىڭ خىيانىتى. مانا ھارام نەرسە قالايدۇ، مانا بۇ ئادەم ياخشى ئادەم، ھارام نەرسە قالمايدۇ دەپ ئىشىنىدۇ ھەممە ئادەم. ئۇنى ئاپىرىپ خەق كۆرمىدى دەپ ھارام نەرسە قالايدىغان، مۇشۇنداق ئىزدەيدىغان، مۇشۇنداق ئىشلارچۇ بار. بۇنىڭدىن نېمە قىلسا بىزنى پاكىزچۇ قىلسىلا دەپ، مانا مۇشۇ دۇئانى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەۋاتقانلىقىنى مەن ئاڭلىدىم دەپ ئۇممۇ مەبەد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دېدى دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يوقلاپ كەلدى بىر ئادەمنى، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى ناھايىتى ئاجىز بولۇپ كەتكەن. خەپەتە دېگەن بەك ئاجىز. ئورۇقلاپ كېتىپتە بۇ ئادەم. ھەددىدىن زىيادە ئورۇقلاپ كېتىپ، مۇشۇنداق بولغاننىڭ ئۆزىنى ئەرەبچىدە خەپەتە دەيدۇ. مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن بەك ئورۇقلاپ كەتكەن، ناھايىتى ئاجىز بولۇپ كەتكەن بىر ئادەم يوقلاپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەس ئۆلۈپ كېتىپتۇ بۇ ئادەم ئورۇقلاپ، مانا باچكىغا ئوخشاش بولۇپ كەتتى. كۈچۈكلا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمگە دەپتۇ. سەن ئاللا تائالاغا بىر شەي بىلەن دۇئا قىلامتىڭ يا ئاللادىن بىر شەينى سورامتىڭ؟ نېمە دەپ دۇئا قىلىپ، نېمىنى سورايتتىڭ؟ دەپتۇ. دېدى دەيدۇ. دېگەن ۋاقىتتا ئۇ ئادەم دېدى، ھە، ھە، مەن ئاللادىن شۇ بىر نەرسىنى تەلەپ قىلىپ، بىر نەرسە سورايتتىم، دېدى. دېگەن دەپ، ئاندىن دېدىم مەن، بېرىتىمەن دەيتتىم، ئى ئاللا، مەن، اللهم ما كنت معاقبي به في الآخرة فعجله لي في الدنيا دېگەن مۇشۇ دۇئانى قىلىتتىم، دەپتۇ ئەمدى. ئى ئاللا، ئانداق بىر نېمەسىگە بولدۇڭ سەن مېنى، مېنى ئازابلىغۇچى بولدۇڭ سەن ئۇ نەرسە بىلەن ئاخىرەتتە. مەن ئا دۇنيادا مېنى ئازابلايدىغان ئاشۇنداق بىر گۇناھ، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئەگەر ئازاب بولغان بولۇپ قالغان بولسا، سەن دەرھاللىققا ئەمەلىيلەشتۈرگىن بۇ ئازابلاش ئىشىنىڭكى ئۆزىنى مەن ئۈچۈن ما دۇنيادا. ئا ئاخىرەتتە بولغان جازانىڭ ئۆزىنى، مېنى ئازابنىڭ ئۆزىنى ما دۇنيادا قىلىپ قالسا، مۇشۇ دۇنيادا مەن جازا ئېلىپ ئۆتۈپ كېتەي، دەپ بۇ دۇئانى قىلىتتىم، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سۇبھاناللا، بۇ قانداق گەپ بۇ؟ لا تطيقه ولا تستطيعه. سەن بۇنداق دۇنيادىكى ئاخىرەتنىڭكى ئازابى ما دۇنيا بولۇپ قالسا كۈچۈڭ يەتمەيدۇ سېنىڭكى. ولا تستطيعه، ۋە ھەرگىز كۈچۈڭ يەتمەيدۇ. تطيقه دېگەن تاقەت كەلتۈرەلمەيسەن، تستطيعه دېگەن ھەم جەزمەن تاقەت كەلتۈرەلمەيسەن دېگەن گەپ ئەمدى. ھەرگىز كۈچۈڭ يەتمەيدۇ ئەمەسما؟ سەن مۇشۇنداقمۇ دۇئا قىلامسەن؟ ئايا، دېسەڭ بولماسمىتى؟ اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار دەپ مۇشۇ دۇئانى قىلساڭ بولماسمىتى؟ سەن ئاشۇنداقمۇ دۇئا قىلامسەن؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. دېدى، بۇ ھېلىقى ساھابە، يەنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ كىشىگە نېمە قىلدى؟ دۇئا قىلدى. دۇئا قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇ كىشىگە شىپا بەردى. بۇ ئادەم ساقىيىپ كەتتى مۇشۇ دۇئا بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان دۇئاسى بىلەن دەپ. يەنى دېمەك، دۇئانىڭكى قىلىش نېمىسى بار؟ يولى بار. ئۇ ئاخىرەتتە بولغان جازا بوپتۇ، مەن دوزاخ بولۇپ كېتەي دەپ مۇشۇنداق دەيدىغان ئەخمەقلەر بار. ئۇ دوزاخنىڭ ئۆزى بۇ يەردە كۆرۈنمىگەن بىلەن ئۇنداق ئەمەس. ئۇ يەردىكى دوزاخ مەڭگۈ ئۇ يەر تۈگىمەيدىغان دوزاخ. ئۇ يەردىكى بولغان ئازابنىڭكى ئۆزى ما دۇنيادىكى بولغان ئازابنىڭكى 69 ھەسسە ئېغىر. ئوتمۇ شۇنىڭدىن زىيادە. ئۇ يەردە ھەر خىل ئازاب بار. ئۇ ما يەردىكىدەك 10 يىل، 100 يىل ياكى 60 يىل ئۇ ئازاب ئەمەس ئۇ. بىرلا كىردۇقما، ئۇ يەردە ئۆلۈش يوق. داۋاملىق ئازابلارغا ئازاب. ئۇنى نېسىگە كىرىپ قېلىپ، ئۇ چاغ بوپتۇ، مەن دوزاخقا كىرىپ كەتسەم، مەن كىرىپ كېتەي، ئانداق مۇنداق دەپ. ھە، ئۇنداق ئوينىشىدىغان نەرسىچۇ ئەمەس. مانا بۇنداق دۇئادىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ھۇزەيپە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لايىق بولمايدۇ بىر مۇئمىن ئادەمگە شۇكى خار قىلغاي ئۇ ئادەم ئۆزىنى. مانا مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەم بولغان، غەيرىي مۇئمىن بولغان كاپىر، مۇشرىك، ئاتېئىستنىڭكى ئالدىدا ئۆزىنى خارلاشچۇ قەتئىي دۇرۇس ئەمەس. چۈنكى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا نېمە بار؟ ئىمان بار. ئىمان دېگەن نېمە؟ ھۆرمەت. ئۇ نېمە؟ ئاللا بار دېگەن گەپ. بۇ ئەڭ يۇقىرى بولغان نېمە. ئۇنداق ئۆزىنى ھاقارەتلەپ، كەمسىتىشكىچۇ بولمايدۇ. ئۇنداقچۇ قىلمىسۇن دېدى. دېگەندىكى دېدىلەر ساھابىلەر، ۋاي يا رەسۇلاللا، بۇ ئادەم ئۆزىنى قانداق خارلايدۇ دەپتى. پەيغەمبەر دېدىكى، يتعرض من البلاء لما لا يطيق. مانا ئۇ ئادەم ئۆزىنىڭكى كۈچى يەتمەيدىغان نەرسىگە نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ئۇرۇنىدۇ، توغرىپ قالىدۇ. ئۇ نېمىدىن ئىدى؟ ئۇ بالادىن ئىدى. مانا بالانىڭ ئۆزىدىن، ئۆز كۈچى يەتمەيدىغان بالاغا ئۆزىنى شۇ تىقىدۇ. تىقىپ شۇ ئىشنى شۇ ئادەم قىلىپ قالىدۇ. قىلىپ قالماي ئاندىن قىلىپ قېلىپ نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن ئۇنىڭ چىدىيالماي ئاندىن كېيىن ئۇ سىناقتىن ئۆتەلمەي، ئاندىن كېيىن دىندىن چىقىدىغان بىر ئىش بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ ئىشنى قىلىش ئارقىلىق ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئادەم خارلايدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئازاب بولىدۇ، ۋەيرانچىلىق بولىدۇ، ئېزىلىدۇ، تۈرمىگە كىرىدۇ، خارلىنىدۇ، مۇشۇنداق بولىدۇ. مانا بۇنداق ئىشنى شۇ نېمە قىلمىسۇن؟ ئۇنداق ئىشنى شۇ خارلاپ، ئۇنداق شۇ ئىشلارنى، مانا بۇ خارلىنىدىغان مۇنداق بىر ئىشلارنى ئۇ ئادەمنى شۇ قىلمىسۇن، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. دېمەك، مانا ھەر قانداق بىر ئىش، ھەر قانداق بىر ئەمەلنى قىلغان ۋاقتى ئۆزىدە بىز بۇ ئىشنىڭكى ئۆزىنى بىز ئوقۇپ بېقىپ قىلىشىمىز كېرەك. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز پايدىمۇ، زىيانمۇ، بىز زىيان تارتىپ كەتتىمىزمۇ، بىز مۇئمىنلىق، مۇسۇلمانلىق سۈپىتىمىز ئۇ يەردە ۋەيران بولامدۇ، كەمسىتىلەمدۇ، قانداق بولىدۇ، بۇنى دىققەت قىلىشىمىز كېرەك. بولۇپمۇ ئاياللار مەسىلىسى ئۆزىدە ئەڭ خەتەر مەسىلە. بۇنى ئاپىرىپ، ئەمدى ئەرلەر قىلىدىغان يەرگە ئىشقا ئاپىرىپ، ئاياللارنى تىقىپ ئاپىرىپ، ئايالنى توغرا قىلىپ قويۇش، كاپىرنىڭ قولىغا چۈشۈرۈپ قويۇش. ئۇنىڭكى مانا، ئۇنىڭكى ئىپپىتى، نامۇسى. مۇشۇنداق دەپسەندە قىلىشتىن ئىبارەت بولغان ئەڭ چىدىغىلى بولمايدىغان بىر نېمە، ھاقارەت. مانا بۇ ئارقىلىق، مانا مۇشۇنداق بىر ئىشقا سەۋەب بولغان ئىشنى چۈ قىلماسلىق كېرەك. شۇ بۇنىڭ ئالدىنى ئېلىش كېرەك، ئويلاپچۇ ئىش قىلىش كېرەك. بۇنداق قىلغانلىقتىن ئەگەر بۇنداق زالىملارغا قارشى بۇنداق ئىشنى چۈ قىلماڭ دېمەكچى ئەمەس بۇ يەردە. بۇنى ئويلاش كېرەك. مەسىلەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدە ئۇرۇش قىلىپ جىھاد قىلمىغان كىشىلەرنىڭكى ئۆزى ھەرگىز ئاياللارنى ئاپارمايتتى. كىچىك بالىلارنى ئاپارمايتتى. ئەمما ئۇ ئەسكەرلەر، ئۇ ئەسكەرنىڭ ئۆزى ناھايىتى كۈچلۈك. كاپىرلار ئاجىز بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە قېتىم ئايالىنى ۋە بەزى بىر ئاياللارنى، مەسىلەن، ئۇھۇد ئۇرۇشىنىڭ نېمىسىدە، مەن داۋالىنىش ياكى ئۇ يەرگە تاماق ئېتىش، ياردەم قىلسۇن دەپ، ئۇ چاغدا بىر ئىككى قېتىم، ئۇ بىر قانچە قېتىم رۇخسەت قىلغان گەپ. ئۇنىڭدىن باشقا ۋاقتىمىزدا ئاياللارنىڭ ھەممىسى شۇ يەردە قېلىپ قالاتتى. ئۇ يەرگە ئاپارمايتتى. مەن ئۇنىڭ باشقا ئىشى يوق ئەمدى. يا، ئۇ ئىشنى قىلمايدۇ. قانداق راست رۇس قىلىش كېرەك. ئۇنى ئاپىرىپ ئاياللارغا توختىتىپ قويۇڭ. ئاياللارغا ئىشلىتىپ قويىدىغان ئىشنى قىلماسلىق كېرەك ئەمدى. بۇ بالا. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئۆمەر ئۆگەتتى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگىتىپ دېدىكى، دېگىن، ئى ئۆمەر، اللهم اجعل لي سريرتي خيرا من علانيتي واجعل علانيتي صالحة. اللهم إني أسألك من صالح ما تؤتي الناس من الأهل والمال والولد غير الضال ولا المضل دېگەن، مەن مۇشۇ دۇئانى ئوقۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق شۇ دېگەنتى دەيدۇ. ئى ئاللا، مېنىڭكى يوشۇرۇن سىرىمنىڭكى ئۆزىنى ياخشى قىلسىلا، مېنىڭكى تاشقىرى ئىشىمدىن. مېنىڭ كۆرۈنۈشۈمدىن ئىچىمنى ياخشى قىلسىلا. ئىچىمنى ياخشى قىلسا، ئىچكى ئەھۋال بەك يامان يا ئەمدى. نىپاق يېقىن بولغان. ئاندىن ئۇنىڭكى تاشقى ئەھۋالىم، سەل بىر ئىشنى مۇنداق قىلىپ قالسام، ئىچكى ئەھۋالىمدا مېنىڭ سىرىم ناھايىتى ئوبدانتى، ناھايىتى ياخشىلىق نېمە بارتى، نىيىتىم شۇنداقتى، شۇنداق قىلسىلا. ۋە قىلسىلا مېنىڭكى تاشقى ئەھۋالىمنى ياخشى قىلىپ بەرسىلە. دەيدۇ ئەمدى. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن سورايمەن. مانا ئادەملەرگە بېرىدىغان نەرسىلەرنىڭكى ئەڭ ياخشىسىنى سورايمەن. ئادەملەرگە بېرىدىغان نەرسە نېمىدىن ئىدى؟ بالىۋاقا، مال، بالادىن ئىدىكى، ئۇلار ئېزىپ كەتمىگەن، ئازدۇرمىغان. ھەم ئېزىپ كەتمەيدىغان، ئېزىپ كەتمىگەن، ھەم ئىككىنچى بىر ئادەمنى ئازدۇرمايدىغان. مۇشۇنداق ئەر مال بالا ئىدى. مانا مۇشۇنىڭ ئىچىدىن ئىنسانلارغا سىلەر بېرىپتىلەر، شۇنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسىنى نېمە قىلسىلا، ماڭىچۇ بەرسىلەر، مەن سىلىدىن سورايمەن. دەپ، مانا مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ قىلىتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ مانا پۇل تاپتىم دەپ يۇقىرىراق ماڭماي، مەن خوتۇن ئالدىم، بالام بولدى دەپ يۈگۈنى قىلماي، ما مېنىڭكى جەمەتىم تۇغقىنىم بولدى دەپ، قانداق بىر ئادەم بولسا، پۇل بولسا، ۋاي پۇل ياخشىكەن دەپ ئۇنىڭغا كۈچ يولى قىلىمەن دەپ نېمە قىلماي، شۇنىڭكى ئىچىدىن ئەڭ ياخشىسى قاۋۇ. مانا نېمە دېدى؟ ئالدى بىلەن تەقۋا، ئۇنىڭكى سالىھ، مانا ئۇنىڭكى رەسمىي ۋەرە بولۇشىنى، مانا دىيانەت بولۇشىنى نېمە قىلىڭلار؟ تاللاڭلار دېگەن پەيغەمبەر نېمىسى بار؟ مۇشۇ مەزمۇندا ھەدىسى بار. مانا مۇشۇ مۇندا نېمە قىلدى؟ مۇشۇنداق دۇئا قىل دېگەن، مۇشۇنداق قىلىڭلار دېگەن گەپ. شۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئاندىن كېيىن مانا رەسمىي داغدام يول، توغرا يولنىڭ ئۈستىدىچۇ نېمە قىلغان بولىمىز؟ بولغانچۇ بولىمىز. مانا، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. مانا ھەممىمىزنى ئاللا تائالا مانا مۇشۇ ئوقۇغان، مۇشۇ ھەدىس بويىچە ئەمەل قىلىدىغان، شۇ بويىچە توغرا چۈشىنىدىغان، توغرا ئەمەل قىلىدىغان، مانا ھەر قانداق ئاپەت، مۇسىبەتلەردىنكى ئۆزىدىن مانا ئاللا مانا ساقلايدىغان، مانا مۇشۇنداق ھەقىقىي تەقۋا مۇئمىنلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.